أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسمع ما يفيد معرفة الأحكام العملية عن أدلتها التفصيلية ومعرفة أحوال الأدلة إجمالا في إفادتها الأحكام بأصول الفقه ومعرفة العقائد عن أدلتها التفصيلية بالكلام دەيدۇ. ئاتىدىلەر بۇلار، مانا، ئەھكامى ئەمەلىينى تونۇشتا پايدا بېرىدىغان نەرسىنى ئۆزىنىڭكى تەپسىلىي دەلىللىرىدىن، ئۆزىنىڭكى، يەنى شۇ ئەھكام ئەمەلىينىڭكى، مانا، دەلىللىرى بار. شۇنىڭكى تەپسىلىي دەلىللىرىدىن ئۇنى تونۇشتا پايدا بېرىدىغان مۇشۇنداق نەرسىنى. شۇنىڭدەك، ئۇنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى فىقھىي دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. ۋە دەلىللەرنىڭكى ئەھۋالىنى تونۇشنى، مانا، ئىجمالەن، ئۆزىنىڭكى، مانا، ئەھكامنى پايدا بېرىشتە، ئىجمالەن مۇشۇنداق تونۇيدىغان نەرسىنى، پايدا بېرىدىغان نەرسىنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى ئۇسۇل فىقھى دەپچۇ ئاتىدى. ۋە ئەقىدىلەرنىڭكى ئۆزىنىڭكى تەپسىلىي دەلىللىرىدىن تونۇشنى كالام دەپ نېمە قىلدى؟ ئاتىدى، دەيدۇ ئەمدى. بىز يەنە شەرھى ئەقائىدى نەسەفى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. مانا ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا ساھابىلەرنىڭكى ئۆزى، مانا ئۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئۇلارنىڭ ئەقىدىسى ساپ بولغاندىكىن، ساھابىلەرنىڭكى دەۋرلىرىدە ئۇلارنىڭكى مۇراجىئەت قىلىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغاندىكىن، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىختىلاپ يوق. مانا ھەر قانداق بىر مەسىلىلەر بولسا، ئۇ چاغ ئۆزىدە دەرھاللىققا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يەنى ئىشەنچلىك ئادەملەرگە مۇراجىئەت قىلىشى نېمىتى ئۇ بارتى. مۇشۇنداق نېمە بارتى؟ بارتى. بار بولغاندىكىن شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇ كىتابنى ئۇنچىۋالا، يەنى ئۇنى تەپسىلىي كىتاب تەئلىپ قىلىدىغانغا، يەنى بۇ ئەقىدە ئىلمى، مانا ئەھكام ئىلمى دەيدىغان بۇنداق بىر كىتابنى تەپسىلىي نېمە قىلغانغا، تەسنىپ قىلغانغا بىر ئېھتىياج چۈشمىگەن. قاچانكى مانا پىتنە-پاساتلار مانا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا پەيدا بولدى. شۇ زاماندىن تارتىپ ئاندىن كېيىن بۇ ئادەم، بۇ يەردىكى، بۇ دەۋردىكى مۇسۇلمان ئالىملىرىمىزنىڭكى جەزمەن بۇلارنىڭكى ئېتىقادىنى ساقلىمىساق بولمايدىكەن دەپ، مانا ئۇلار مانا ئەقىدە ۋە ئەھكام توغرۇلۇق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل پەنلەر توغرۇلۇق مۇشۇنداق ئىلىمنى، كىتابلارنى تەسنىپ قىلىشقا نېمە قىلدى؟ مەشغۇل بولدى. مانا يۇقىرىقى بابتا، مانا بۇلار مۇشۇنىڭغا نېمە بولدى؟ مەشغۇل بولدىكى، مانا ئۇلۇمى ئەقلىي ۋە دەلىل كەلتۈرىدىغان مانا ئىلىم، ئىجتىھات قىلىدىغان ئىلىم ۋە ئىستىنبات ۋە ئۇنىڭدىن باشقا ئۇسۇللارنىڭكى قائىدىلىرىنى ئۇنى تەمھىد قىلىش، باب ۋە پەسىللەرگە ئايرىش، تەرتىپ بېرىش دېگەندەك مۇشۇنىڭغا نېمە بولدى؟ ئۇ چاغدا بۇنىڭ موھتاج بولدى. شۇڭا موھتاج بولۇش ئارقىلىق بۇلارنىڭكى ما مەزھەپ ماۋۇ، ئازغۇنلار ماۋۇ، مانا توغرىلار ماۋۇ دەپ بۇنى نېمە قىلىشقا، بايان قىلىشقا. ئۇنىڭكى ھەر بىر پەننىڭكى، يەنى ئىلىمنىڭكى ئىستىلاھىدا، ئۇنىڭكى مەۋزۇئى يەنە بىر ئىلىمدىن، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئايرىپ تۇرىدىغان توغرۇلۇق ئۇنىڭكى مەۋزۇئىنى مۇھىم جايلىرىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئايرىدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بىر ئىستىلاھات، يەنى ئىستىلاھات، يەنى بىر ئادەتچۇ پەيدا نېمە قىلدى؟ ئۇ چىققان بولدى. مۇشۇنداق قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاشۇنداق ئىشچۇ بولدى. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە دەيدۇ شۇنىڭ بىلەن؟ ۋە يەنە ئاتىدىلەر ئۇلار. ئەھكام ئەمەلىينى تونۇشنى پايدا بېرىدىغان نەرسىنى ئۆزىنىڭكى تەپسىلىي دەلىلىدىن. شۇ ئەھكام ئەمەلىي نېمە دېدۇق؟ يەنى ئەھكامىكى، يەنى ئەمەلىي ھەرىكەتكە، مانا، قىلىققا مەنسۇپ بولغان نېمىلەر بار؟ ھۆكۈملەر بار. شۇ ئادەمنىڭ قىلىقى مانا مانداق بولسا مۇباھ، مانداق بولسا دۇرۇس، مانا ئانداق قىلىڭلار، مانداق قىلىڭلار، ئانداق قىلىڭلار دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار؟ ھۆكۈملەرچۇ بار. مانا مۇشۇ ھۆكۈملەرنى تونۇشنى، ئۇنى نەدىن تونۇيمىز؟ تونۇغان ۋاقتىمىزدا شۇ ئەمەلىي ئەھكامنىڭكى دەلىللىرى بار. ئۇ دەلىلنىڭ ئۆزى نېمە ئۇ؟ تەپسىل. يەنى ئۇ دەلىلنىڭ ئۆزى تەپسىلىي ئاشۇنداق تونۇپ، مانا ھەر بىر پىقھىي ئەھكامنىڭكى ئۇنىڭكى دەلىلى. مەسىلەن، نامازنىڭكى ئۆزى تاھارەتنىڭكى پەرزى تۆت، سۈننىتى نېمە؟ پەرزى دېگەن ماۋۇ. ئۇنىڭدىن كېيىن تاھارەتنىڭكى سۈننەتلىرىنى قاۋۇ، مانا ماۋۇ، ماۋۇ، مۇستەھەب ماۋۇ، تاھارەتنى بۇزۇۋالىدىغان نەرسە ماۋۇ دەپ، مانا ھەر بىر مۇشتاق ئەمەلىي ئەھكامنىڭكى، ئۇنىڭكى دەلىلى بار، دەلىلى نېمە؟ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا. مۇشۇنىڭكى تەپسىلىي ئەھۋالىدىن تونۇيدىغان ئاشۇنداق ئۇنىڭدىن چىقىدىغان نەرسىلەرنىڭ ئۆزى نېمە دېدى ئۇنى؟ ئۇنىڭكى فىقھى دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. مانا نېمە دەپ ئاتىدى؟ پىقھى دەپ ئاتىدى. مەسىلەن، مۇخسىر ۋىقايە، شەرھ ۋىقايە، ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دەۋاتقان، مانا ھىدايە دەۋاتقان، مۇشۇ ئەھكام بولغان كىتابلارنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتايمىز؟ پىقھىي كىتاب دەپ ئاتايمىز. مۇشۇ پىقھىي كىتاب دېگەن گەپنىڭ ئۆزىنى نېمە، قانداق بولدى بۇ؟ مانا ئاشۇ پىقھىي كىتابنىڭ ئىچىدىكى ھەر بىر مەزمۇن، ھەر بىر سۆزنىڭ ئۆزىنى، مانا بۇنىڭكى ئۆزى ئاساس مەنبەيى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. مانا قۇرئان بىلەن ھەدىستە بولغاندىكىن، بۇلارنىڭكى تەپسىلىي ئەھۋالىنىڭ ئۆزىنى ھەر بىرلەپ، بىر-بىرلەپ، مانا ئىجمالىي ئەمەس، ئۇسۇل فىقھىدەك. مانا بۇنىڭكى ھەر بىرىنىڭ ئۆزىنى، مانا ما تەرەتنىڭ پەرزىگە ما، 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 ماۋۇ، سۈننىتى ما، ماۋۇ دەپ، نامازنىڭكى پەرزى ماۋۇ، ۋاجىپ ماۋۇ، سۈننىتى ماۋۇ، مانداق قىلساڭ مەكرۇھ بولىدۇ، مانداق قىلساڭ دۇرۇس بولىدۇ دېگەندەك، مانا مۇشۇ نېمىتى بۇ؟ ئەھكامتى. مۇشۇ ئەھكامنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئاشۇ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە تەپسىلىي دەلىللىرى بار. ھەر بىرسىنىڭ ئايرىم-ئايرىم. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇنى پايدا بېرىدىغاننى تونۇيدىغان پەننىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى ئىلىمنى پىقھىي ئىلمى دەپ نېمە قىلدى؟ ئۇلار ئاتىدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە كەلدى؟ ئاندىن كېيىن بارلىققا كەلدى. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا نېمە يوق؟ پىقھىي كىتاب، پىقھىي ئىلىم دەيدىغان بىر نەرسە يوق. شۇ يوقتى. ساھابىنىڭ دەۋرىدىمۇ شۇ شۇنداقتى. كېيىن ئىشلار ئاشۇنداق ناھايىتى پىتنە-پاسات، ھەر خىل مۇشۇنداق قالايمىقان ئىش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ نېمە بولدى؟ ئۇ مانا مەۋجۇت بولدى. نېمە بولدى؟ مەۋجۇت بولدى. مەۋجۇت بولغاندىن كېيىن بۇ مەۋجۇت بولغانلىقىنىڭ ئۆزىنى ھەرگىز نېمە دېمەيمىز ئۇنى؟ بىدئەت دېمەيمىز. بىدئەت دېمەي، بۇ ئىشنىڭكى ئۆزى، قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىنىڭكى، ئاشۇ روھىغا ئاساسەن ئۇنى كىشىلەرنىڭكى بىلىشى ۋە ئوقۇشى ئاسان بولسۇن دەپ، ئۇنىڭ ئىچىدىكى ئەھكاملارنىڭ، ئەمەل، ھۆكۈملەرنىڭ ئىزىنى ھەر بىرسىنىڭكى بىردىن بىر ئايەت، ھەدىس قويۇپ، شۇنىڭ بولغان بولسا، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ناھايىتى ئاسانچۇ قىلىپ بەردى. بۇ نېمە دېگەندىن كېيىن فىقھى دەپچۇ ئاتىغان بولدى. فىقھى دېگەن نېمە دېگەن گەپ؟ چۈشەندى دېگەن گەپ. بىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ، ئاشۇ، ئۇنى ئەمدى، ئاشۇ ھۆكۈمنىڭكى ئۆزىنى، ئاشۇ گەپنىڭ ئۆزىنى فىقھى دەپ ئاتىشى، چۈنكى ئۇ گەپنىڭ ئۆزى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىنىڭكى مەزمۇنىدىن چۈشىنىپ، ئاندىن كېيىن تەپەككۇر قىلىپ، شۇنى ئاساس قىلىپ، ئىجتىھات قىلىپ چىقىرىلغان نېمە ئۇ؟ مەسىلىلەر. مەسىلىلەر بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەپ ئاتىدى؟ فىقھى دەپچۇ ئاتىدى. ئەمدى يەنە دەلىللەرنىڭكى ئەھۋالىنى تونۇش. دەلىللەرنىڭ نېمىسىنى تونۇش؟ مانا ئەھۋاللىرىنىچۇ تونۇش. يەنى يۇقىرىقى ئەمەلىي ئەھكام دېدۇق. ئەمەلىي ئەھكام بولغان ھەر بىر قىلىقىمىزنىڭكى ئۇنىڭكى نېمىسى بار؟ دەلىلى بار. شۇ دەلىلنىڭكى ئۆزىنىڭ تەپسىلىي ئاشۇنداق دەلىلنى بىلىشنى پىقھى دەيدىغان بولدۇق. ئەمما شۇ دەلىلنىڭكى ئەھۋالى. يەنى ئۇ دەلىل، مەسىلەن، ناماز ئوقۇشنىڭ ئۆزى پەرز دېدىڭىز. ئۇ پەرز دېگەن نېمىگە ئاساسەن دېدىڭىز؟ ئۇنىڭ ئىچىدىكى مانچە دانە نېمە پەرز بار؟ 12 دانە، ئوچۇ، ما، ما دېدىڭىز. ما، ما دېگەندىن كېيىن بۇ دەلىلنىڭكى ئەھۋالى، يەنى ئۇ دەلىل شۇ چاغدا مانا پەرز دېدىڭىز، مانا سۈننەت دېدىڭىز، مانا ۋاجىپ دېدىڭىز. دېگەندىكى شۇ ئەھۋاللارنىڭ ئۆزىنى، مانا شۇ دەلىلنىڭ ئەھۋالى. يەنى بۇ دەلىلكى قۇرئاندىكى، ھەدىستىكى، مەسىلەن، قىلىڭلار، مانى قىلىڭلار، مانى قىلىڭلار دېدى. دېگەندىكى شۇنىڭ ئىچىدىن ما پەرز، ما ۋاجىپ، ما سۈننەت، ما نېمە مۇباھ، ما دېگەن مەكرۇھ، ما دېگەن ھارام دېگەن مۇشتاق نېمىلەر بار؟ دەلىللەر بار. مۇشۇ دەلىللەرنىڭكى ئۆزىدىن، شۇ دەلىللەرنىڭ ئۆزىدىن بار، شۇ دەلىل بار. مانا شۇ نەرسە شۇ بار. ئۇ نەرسىنىڭ ئۆزى دەلىل ئىكەنلىكى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. قۇرئانى كەرىمدىكى مانى قىلىڭلار، مانى قىلماڭلار، مانداقراق قىلىڭلار، مانداقچۇ قىلماڭلار، قەتئىي قىلماڭلار دېگەن، مانا مۇشۇ دەلىلنىڭكى ئەھۋالى مۇنداق قاراپ، ھە، مانداق ھۆكۈم چىقسا، قۇرئاندىن بۇ ۋاجىپنى بىلدۈرىدۇ، پەرزنى. مانداق چىقسا، ھەدىستىن نېمىنى؟ ۋاجىپنى بىلدۈرىدۇ. ۋە ھەدىسنىڭ ئۆزىدە مانداق چىقسا، سۈننەتنى بىلدۈرىدۇ. قۇرئانى كەرىمدە مانا ھۆكۈمنىڭكى قىلماڭ دېگەن گەپنىڭ ئۆزى مانداق بولغان بولسا، مەكرۇھ بولىدۇ. ئەگەر مانداق بولغان بولسا، مانا ئاشۇ ئەھۋالغا قاراپ، ئاشۇ ھېلىقى قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى، ھەدىسنىڭ ئىچىدىكى ئاشۇ دەلىلنىڭ ئۆزى بىۋاسىتە ئاشۇنداق ئوپئوچۇق، ھېچقانداق بىر نەرسىگە يۈدۈر قىلمايدىغان، ئاشۇنى بىلدۈرگەن نەرسە بولسا نېمە دېدى ئۇنى؟ پەرزنى بىلدۈردى دېدى. مانا مۇشۇنداق ئەھۋاللارنى، شۇنداق دىلنىڭ ئاشۇ ئەھۋاللىرىنىڭكى ئۆزىنى. شۇنىڭكى ئىجمالەن، يەنى ئومۇمىي ئەمەس، ما پىقھىي ئەھكامنىڭكىدەك. ئىجمالەن، مانا ما نەرسە پەرز، ما نەرسە ۋاجىپ دېگەن نەرسە ئومۇميۈزلۈك نېمە قىلدى ئۇ چاغدا؟ مۇجمەل شۇ ئۇقتۇرىدىغان بولدى. ئۇقتۇرۇشتا نېمە قانداق ئۇقتۇردى؟ مانا شۇ دەلىللەرنىڭكى ئەھكاملارنى ئۇقتۇرۇشتا ئىجمالەن نېمە قىلىدىغان، بىلدۈرىدىغان، مانا ئاشۇنداق نەرسىلەرنى نېمە قىلدى؟ ئۇنى تونۇيدىغان ئاشۇنداق ئىلىمنىڭكى ئۆزىنى ئۇسۇل پىقھى ئىلمى دەپ نېمە قىلدى؟ ئۇنى ئاتىدى دەيدۇ. بۇ ئۇسۇل پىقھىنىڭكى ئۆزى ۋۇجۇدقا چىقىشى شۇ. پىقھىنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى ھەر بىرسىنىڭكى ئۇ قىلغان ئىش ھەرىكەتنىڭكى، مەسىلەن، كىتابنىڭ ئۆزى يېزىلىۋاتقان ھەر بىرسىنىڭ ئۆزىنى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدىن ئايرىم-ئايرىم دەلىل كەلتۈرۈش ئارقىلىق، مانا ما ھەدىسكە ئاساسەن مانى نېمە قىلىمىز دەپ ئاشۇنداقچۇ قالدى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ئاساس نېمىسى بولغان؟ ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭكى ئۇسۇل پىقھىنىڭ ئۆزى شۇ سىز ناماز ئوقۇش كېرەك، ئانى قىلماسلىق كېرەك دېگەن ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزىنىڭكى دەلىللىرىنىڭ ئۆزى مۇجمەل. نامازنى مۇنداق قىلىشى ۋاجىپ. ئۇنىڭ ئىچىدىكى ما نەرسە نېمە؟ ئۇ پەرز، ئۇ ما ۋاجىپ دېگەن مۇشۇنداق نېمە؟ ھۆكۈم. ۋاجىپلا دەپ قويدى، ۋاجىپ دېگەندىن كېيىن ئۇنىڭ ئالىمى بۇنىڭغا ئاساسەن مانا مۇنداقچۇ ھۆكۈم چىقىشى ۋاجىپ دېيىشىمىز، ما ئايەت، ما ھەدىسنىڭكى مۇنداق نەرسە بىلدۈرىدۇ دېگەن بولدى. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن مۇشۇنى ئىپادىلەيدىغان نەرسە بولغان بولسا، نېمە دېدۇق ئۇنى؟ ئۇسۇل پىقھى دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. نېمە قىلدى؟ ئاتىدى. يەنى ئۇسۇل پىقھى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ، بۇ ئىلىمنىڭ ئۆزىمۇ ۋۇجۇدقا چىقىشىنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، بىدئەتچۇ ئەمەس. بۇلارنىڭكى ئاشۇ ۋاقىت ئۆزىدە شۇنداق قىلمىسا بولمايدىغان، كىشىلەرنىڭكى، مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى شۇنىڭغا نېمە قىلىپ قالغان، ئېھتىياجى چۈشۈپ قالغان. ئېھتىياجغا ئاساسەن بولغان نەرسە. ئېھتىياجغا ئاساسەن بولسىمۇ، ھەر ئىككىلىسى يەنە قۇرئان، ھەدىس دەيدۇ. قۇرئان، ھەدىسنىڭ ئىچىدە بولغان نەرسىنىڭ ئۆزىنى ھەرگىز نېمە ئەمەس، ئۇنى نېمە دېمەيمىز، ئۇنى بىدئەتچۇ دېمەيمىز. پەقەت قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزىنى چۈشىنىشتە، ئۇنىڭكى رەتلىك، تەرتىپلىك، ئايرىم، تېخىمۇ ئۇنىڭدىن ئىنچىكىرەك چۈشىنىشتىن ئىبارەت بولغان ئىشچۇ بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا، سەلەپلەرنىڭكى زامانىدا يوق بولغان ئىشنى پەيدا قىلدى بۇلار. بىدئەت ئىشنى پەيدا قىلدى دېگەنلىكچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا دەلىللەرنىڭكى ئەھۋالى. قۇرئان ھەدىسنىڭكى ھەر بىر نېمە، ئاندىن ما پەرز، ما نېمە، سۈننەت، ۋاجىپ دەيدىغان ئاشۇنداق دەلىل بار ئەمەسمۇ؟ شۇ دەلىلنىڭ ئەھۋالىكى، بۇنىڭكى ئەھۋالى نېمە، قانداق، نېمىنى بىلدۈرىدۇ؟ ما ئايەت قانداق ھۆكۈمنى بىلدۈرىدۇ؟ ما ھەدىس قانداق ھۆكۈمنى بىلدۈرىدۇ دەپ، ئۇنىڭكى ئەھۋاللىرى بار. ئۇ ئەھۋال قاۋۇ ۋاجىپ ياكى مۇباھ ياكى بولمايدۇ پەرز ياكى ھارام يا مەكرۇھ. مانا مۇشۇ تونۇشنىڭكى ئۆزىنى، مانا پايدا بېرىدىغان نەرسىنى ئىجمالەن، پىقھىدەك ئايرىم-ئايرىم ئۈچۈن ئەمەس. ئۇلارنىڭكى ھۆكۈمنى پايدا بېرىشتە ئىجمالەن ئاشۇنداق نېمە قىلغان، دەلىلنىڭكى ئۆزىنى پايدا بېرىدىغان نەرسە ئۇسۇل پىقھى دەپ نېمە قىلدى، ئاتىدى. ۋە مەرىپەت دېگەن گەپ يەنە ئاشۇ ھېلىقى، ما يۇفىدۇ مەرىپەتەل ئەھكام دېگەنگە نېمە ئەتفى. مەرىپەتەل ئەھكامغا ئەتفى. ۋە يەنە ئاتىدىلەر ئۇلار ئانداق بىر نېمەسىگە پايدا بېرىدۇ ئۇ. نېمىنى پايدا بېرىدۇ؟ ئەقىدىلەرنى تونۇشنى. ما نېمە؟ يۇقىرىدا ئەمدى ئىسلام دىنىمىزدا ئىلىمنىڭ ئۆزى ئىككى بولغان بولدى. يەنى بىرسى نېمە؟ ئىسلام دىنىمىزدا ئىككى نەرسىدىن مۇرەككەپ بولغان بولدى. بىرسى ئەقىدە، يەنە بىرسى نېمە؟ ئەمەلىي ئەھكام. بۇ ئىككىسىنى قانداقكى ئىنساننىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن مانا جىسىم بىلەن روھتىن تەركىب تاپقاندەك، ئىسلام دىنىمىزنىڭمۇ ئۇنىڭكى ئىككى تەرىپىچۇ بار. بۇنىڭ بىلەن بىرىكىپ ئاندىن ئىسلام دىنىچۇ ۋۇجۇدقا چىقتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زاھىرىي تەرەپتە بولغان ئەھكام ئاشۇ ئىككى تەرەپكە بۆلۈندى. بىرسى پىقھى، بىرسى ئۇسۇل پىقھى. ئەمدى بۇنىڭكى ئېتىقادىي تەرەپ بار. شۇ ئېتىقادىنىڭكى ئۆزىنى تونۇش، يەنى ئىسلامنىڭكى ئەقىدىلىرى. ئۇ ئەقىدە قاۋۇ، ئاللا بار، بىر مەۋجۇت، ئاللا كۆرىدۇ، ئاڭلايدۇ، بىلىدۇ، ئۇقىدۇ، ئۇ رەززاق، ھەممە نەرسىنى شۇ بىلىپ تۇرىدۇ. دوزاخ ھەق، جەننەت ھەق، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر، ئۇ قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى دېگەندەك مۇشۇنداق ئەقىدىگە مەنسۇپ بولغان ئاشۇ ئەقىدىلەرنى نېمە قىلىشنى، تونۇشنىڭ ئۆزىنى ئۇلارنىڭكى تەپسىلىي دەلىللىرىدىن. نېمىنى؟ ئۇلارنىڭكى شۇ ئەقىدە بولغاندىن كېيىن، ئەقىدىنى نېمە ئۈچۈن مۇنداق ئېتىقاد قىلىسىز؟ نېمە ئۈچۈن مۇنداق چۈشىنىسىز؟ نېمە ئۈچۈن مۇنداق بىلىسىز؟ دېگەن مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنىڭكى ئايرىم-ئايرىم نېمىلىرى بار، دەلىللىرى بار. ئۇ نېمە؟ قۇرئانى كەرىمدىكى ھەر بىر ئايەت شۇ مەزمۇندىكى، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىكى ھەر بىر نېمىلەر بار، ئەقىدە بىلىدىغان بىر تەرەپچۇ بار ئىدىسىڭ. مانا مۇشۇنىڭكى تەپسىلىي ئەھۋالىدىن ھەر بىر ئەقىدىمىزنىڭ ئۆزىنى، ئۇنى بىلىشنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنىڭكى ئۆزىنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كالام دەپچۇ ئاتىدى. ئەسلىدە ھازىرقى دەۋرىمىزدە نېمە دەپ ئاتاش كېرەكتى بۇنى؟ كالام دېمەي، ئىلمۇ تەۋھىد دەپ ئاتاش كېرەكتى. ياكى ئىلمۇل ئىمان دەپ ئابدۇلمەجىد زىندانىدەك دېگەندەك ئاشتا ئاتاشچۇ كېرەكتى. شۇ ئاتاش كېرەكتى. لېكىن ئۇ چاغدا بۇ ئەقىدە تونۇشنى ھەر بىر قۇرئاننىڭ ھەر بىر ئايەت، قۇرئاننىڭ ئايەتلىرى ۋە ھەدىستىن ئۇنىڭكى تەپسىلىي ئەھۋالىنى، ئەقىدىگە مەنسۇپ بولغان ئاشۇ ئەقىدىمىزنى تونۇشنىڭكى ئۆزىنى پايدا بەرگەننى ھازىر نېمە دەيمىز نورمالدا؟ ئىمان. ئىمان دەيمىز، تەۋھىد دەيمىز، ئەقىدە دەيمىز. شۇنداقمۇ بۇ؟ ئۇنداق بولغاندىكىن مۇشتاقچۇ دەپ ئاتىدى. شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇنداق دەپ ئاتىماي، ئۇنىڭكى ئىسمىنى نېمە دېدى؟ ئۇنى كالام دەپ ئاتىدى. ئەسلى بۇ كالام ئىلمى دېگەن گەپ، ئىلمۇل كالام دېگەن گەپ، ئىلمۇ تەۋھىد. ھازىرقى دەۋردە ئىشلىتىۋاتقان ئىلمۇ تەۋھىد، ئىلمۇل ئىمان دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداقنىڭ ئۆزىدە ئۇنداق بولسا، نېمە ئۈچۈن ئۇنىڭكى ئۆزىنى كالام دەپ ئاتايدۇ؟ نېمە ئۈچۈن ئىلمۇل ئىمان ياكى ئىلمۇل تەۋھىد ياكى ئىلمۇل ئەقىدە دەپ ئاتىمايدۇ؟ دېسە، بۇنىڭغا قارىتا ئىلمۇل كالام دەپ ئاتىلىشىدىكى سەۋەبىنىڭ ئۆزىنى ما مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ، تەپتازى رەھمەتۇللا ئەلەيھ سەككىز دانە ئەتراپىدا دەلىل كەلتۈرىدۇ. بۇنى ئىلمۇ تەۋھىد ياكى ئىلمۇل ئىمان دېمەي، بۇنى ئىلمۇل كالام دەپ ئاتىشىدىكى سەۋەبىنىڭكى ئۆزىنى يەتتە، يەنى سەككىز خىل دەلىلچۇ كەلتۈرىدۇ. مۇشۇ دەلىلنىڭكى سەۋەبىدىن شۇ ۋاقىتتىكى مۇشۇ نېمىلەر، ئالىملىرىمىزنىڭكى ئۆزى بۇنى كالام ئىلمى دەپچۇ ئاتىدى. نېمە دېمەك ھازىرقى دەۋرىمىزدە ئىلمۇ تەۋھىد، ئىلمۇ ئىمان دېمەكچى ئەمدى. شۇنداق دەپ ئاتىسا بولمامدۇ دېسە، نېمە ئۈچۈن ئۇنداق دەپ ئاتىسا، سەۋەبى شۇ تۆۋەندە. نېمە ئۈچۈن ئىمام كالام دەپ ئاتىدى دېسە، چۈنكى شۇ ئىلىمنىڭكى مەبھەسلىرىنىڭكى نېمىسى، ئۇنۋانى. يەنى شۇ ئىلىمگە ئائىت بولغان شۇ تەتقىقات بار، ئۇنىڭكى مەسىلىلىرى بار، شۇ ئىمانغا ئالاقىدار، ئىمانغا ئالاقىدار بولغان شۇ ئىلىمنىڭكى، يەنى ئىلمۇل ئىماننىڭكى مەسىلىلىرى بار. ئۇ مەسىلە قاۋۇ، مانا ئاللا بار، مەۋجۇت، مۇنداق ئېتىقاد قىلىشىمىز كېرەك، ئانداق قىلماسلىقىمىز كېرەك دەيدىغان، مانا شۇ ئىمانغا ئائىت بولغان ھەممە نەرسىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەسىلىلەر بولىدۇ. مۇشۇ مەسىلىلەرنى نېمە قىلىشنىڭكى ئۆزىنى، ئۇ مەسىلىلەرنىڭ ئۇنۋانىكى ئاساسىي. ئۇنىڭكى قايتىدىغان ئۇنۋان دېگەن گەپ، يەنى ئۇ بىر يەردە بېرىپ ئۇنىڭ مەركەزلىشىدىغان، توپلىشىدىغان نېمە؟ جاي دېگەن گەپ بولىدۇ. بىز ھازىر ئۇيغۇرچىدا بۇ ئادەمنىڭ ئۇنۋانى دەيمىز، يەنى ئادرېسى ياكى ئۇنى تونۇيدىغان بىر نەرسە كېرەك دېگەن گەپ. مانا مۇشۇنىڭكى ئاساسىي شۇ ۋاقىت ئۆزىدە نېمە بولدى؟ مانا مۇشۇ ئىمان توغرۇلۇق ئاشۇنداق تەتقىقات، مەسىلىلەر چۈشەندۈرۈش، ئۇنى بىلدۈرۈش دەپ مۇشۇنىڭغا كەلگەن ۋاقتىدا ئۇلارنىڭكى ئاشۇ گەپلىرىنىڭكى ئۆزىدە نېمە بارتى، نېمە دەيتتى؟ ئەل كالامۇ فى كازا ۋە كازا دەيتتى. بۇنىڭدا گەپ، بۇنىڭدا گېپىمىز نېمە دەيتتى؟ مانداق، مانداق دەيتتى. مانا شۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ، بولۇپمۇ ئاشۇ مۇتەزىلە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل پىرقىلار چىققان ۋاقتى ئۆزىدە، ئۇلارنىڭكى مۇشۇ توغرۇلۇق ھەر خىل مانا مامانداق دەپ ئېتىقاد قىلغان، بۇ قانداق بولىدۇ، بىزنىڭ ئېتىقادىمىز قانداق دەپ سوراپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ چاغدىكى ئالىملار نېمە دەيدىكەن؟ بىزنىڭ گېپىمىز، ئەل كالام دېگەن نېمە؟ گەپ. گەپ شۇ ۋاقىت ئۆزىدە بىزنىڭ گېپىمىز دەيدۇ. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ. بۇنىڭكى ھەق سۆز، يەنى مەنسۇپ بولغان ھەق سۆزنىڭ ئۆزى، بۇ نېمە؟ مانداق، مانداق دەپ ئېتىقاد قىلىمىز. قۇرئاننى ئاللانىڭ سۆزى دەيمىز، ئۇ غەيرىي مەخلۇق دەيمىز، دوزاخ بار، جەننەت بار، يارىتىلىپ بولغان دەيمىز. مانا ئاللا تائالا، مانا ئاللانى بىز ئۆلگەندىن كېيىن جەننەتتە كۆرىمىز دەيمىز. بۇ مۇشۇ مەسىلە تاقىشىدۇ يا. بۇ نېمىدە، قەبرىستانلىقنىڭ ئۆزىدە، قەبرىدە بىر تىرىلىش بار، ئۇ سوئال، مۇنكەر نەكىرنىڭكى سوئالىنىڭ ئۆزى نېمە دەيمىز بۇنىڭدا؟ بىز بار دەيمىز. بىزنىڭ گېپىمىز مۇشۇ دەپ نېمە قىلغانتى، ئۇلار ئاشۇنداق دەيتتى. ئاتىغاندىكى شۇ مەسىلىلەر بىلەن، ئاشۇ ئاغزى بىزنىڭ گېپىمىز مۇشۇ دېگەن گەپ بىلەن، ئاندىن كېيىن ئىلمۇ تەۋھىدنى ئىلمۇل كالام دەپ نېمە قىلدى، ئاتىدى. بۇ بىر. ئىككىنچىسى، ئەمدى كالام مەسىلىسى. نېمە مەسىلە؟ يەنى ئىلمۇ تەۋھىد، ئىلمۇل ئەقىدە، ئىلمۇل ئىمان دېگەن مۇشۇنىڭكى مەسىلىسى بولغان ئىدى. بۇ مەسىلىنىڭكى ئەڭ مەشھۇرراقى، نېمە ئۇنىڭكى؟ مەبھەسلىرىنىڭكى، ئۇ ئىلىمنىڭكى مەسىلىلىرىنىڭكى ئەڭ مەشھۇرراقى ۋە ئۇنىڭكى ئەڭ كۆپى، مانا نېمە قىلىش جەھەتتە، تالىشىش ۋە جېدەللىشىش جەھەتتە نېمە بولغان؟ مانا، نېمە بولاتتى ئۇلار؟ مانا كالامچۇ بولاتتى. مانا كالام مەسىلىسى ئىدى. نېمە ئۇ كالام مەسىلىسى ئىدى؟ يەنى كالام مەسىلىسى شۇ ئىلمى تەۋھىدنىڭكى تەتقىقات مەسىلىلىرىنىڭكى ئاشۇ ھەممىسىنىڭكى ئاساسى ئەڭ جېدەل، ئەڭ تارتىش-تالاشقان مەسىلە ئىدى. بۇ مەسىلە نېمە؟ كالام مەسىلىسى. كالام مەسىلىسى دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى مەسىلىسى. يەنى قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزىمۇ، سۆز ئەمەسمۇ؟ يەنى ئاللانىڭكى مانا بۇ قەدىمىيمۇ، قەدىمىي ئەمەسمۇ ياكى مەخلۇقمۇ ياكى غەيرىي مەخلۇقمۇ دېگەن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى ئاشۇ تالاش-تارتىش، بۇ مەسىلىلەرنىڭ ئۆزى مۇشۇ ئىلمىل ئىماننىڭكى مەسىلىلىرىدىكى قاغىدە قارىغان ۋاقىتتا بەك تالاش-تارتىش قىلدى. بەك تالاش قىلدى. گەپ بولسا، ئېتىقاد مەسىلىسى قالغان ۋاقىتتا شۇ چاغدا ھەممە ئۆلىمالار ۋە ئۇنىڭدىكى بەت مەزھەپ بولغان كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا بىرىنچى بولۇپ، مانا قۇرئاننى مانا مەخلۇق دەيمىزمۇ ياكى مەخلۇق دېمەيمىزمۇ؟ مۇشۇ گەپ بەك نېمە قىلدى؟ ئۇنى شۇ دەيدۇ. قۇرئاننىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى كالام، ئاللانىڭ كالامى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ مەسىلىلەر قالغان، بولمىسا ئاللانىڭ بىر مەۋجۇت، ئۇندىن باشقا قالغان ئېتىقاد ھەممىسى بار. شۇنداق بولسىمۇ بەك تالاش قىلىدىغان مەسىلىنىڭ بىرىنچى ئورۇندا تۇرغان مەسىلىلەر مۇشۇ قۇرئاننىڭكى مەخلۇقمۇ، غەيرىي مەخلۇقمۇ دېگەنچە ۋۇجۇدى بارتى. مانا مۇشۇ سەۋەبتىن ئۇ ئىلىمنىڭكى ئۆزىنى ئىلمۇ تەۋھىد، ئىلم كالام دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. مانا بۇلارنىڭكى تالاش-تارتىش قىلىش، جېدەل قىلىشتىكى ئەڭ جىق مەسىلە مۇشۇ كالام مەسىلىسى ئىدى. ھەتتاكى مانا شۇنداق دەرىجىگە باردىكى، جەزمەن بەزى مۇتەخەللىپلەر، يەنى بەزى زورمۇزور ھاكىمىيەتنىڭ تۆپىسىگە چىقىۋېلىپ، خەلقنىڭ تۆپىسىگە چىقىپ، ئۇنى غالىب كېلىپ، قورال كۈچى ياكى باشقا كۈچلەر بىلەن مۇشۇنداق ئىدارە قىلغان ئاش بەزى كىشىلەرنىڭ ئۆزى ئۆلتۈرۈۋەتتى ئەمەسمۇ؟ مانا بەزىلەر ئەھلى ھەقتىن بولغان بىر جىق كىشىلەرنى ئۆلتۈرۈۋەتتى ئەمەسمۇ دەيدۇ. مۇشۇ قۇرئان مەخلۇقمۇ، غەيرىي مەخلۇقمۇ؟ مەخلۇق دېسەڭ، سەن ئۇ چاغدا قۇتۇلدۇڭ. بولمىسىچۇ، غەيرىي مەخلۇق دەپ قالساڭ، سېنى ئۆلتۈرىمەن، دەپ شۇنىڭ ئىچىدىن نەچچە قاتار دېيىلدى. ئەنە ئەڭ كاتتا ئالىملار، ئەڭ مۇجتەھىد دەرىجە ئالىملار بولغان ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ئۈچ-تۆت ئالىم بار. ناھايىتى مۇجتەھىد. شۇ ئىمام ئەھمەد ھەنبەلى رەھمەتۇللا ئەلەيھ، ئۇنىڭدىن باشقا يەنە شۇ ئادەملەر، ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق بىر نەچچە ئادەملەر شۇ نېمە قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان. بۇ مەسىلىلەرنىڭ ئۆزى ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئاخىرقى دەۋر، بولۇپمۇ ئابباسىيە دەۋرىنىڭكى، ئابباسىيە خىلاپىتى ۋۇجۇدقا كەلگەندىن كېيىن، يەنى تارىخىي ھىجرىينىڭكى 133-يىلدىن كېيىن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى ئابباسىيە خەلىپىلىرىنىڭكى ئۆزى، ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئوتتۇرىسىدا ئۇرۇش چىقىپ، شۇ يەردە ئاندىكى ئۇمەۋىيە خەلىپىنىڭ ئۆزى ئۇ يەردە تۇتۇلۇپ ئۆلتۈرۈلىدۇ. ئۆلتۈرۈلگەندىكى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى بىر قانچە يىل سۈرىدۇ. بۇ يەردە سۈرۈشنىڭ ئۆزى ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئۆزىنى، ئەسلى ئۇمەييە دېگەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قۇرغان، تارىخىي ھىجرەتنىڭكى 61-يىل قۇرغان بىر نېمە ئۇ، ئۇمەۋىيە خەلىپىتى بولغان، ئىسلامىي خىلاپەتتە خۇلەپا راشىدتىن كەلگەن بىرىنچى نېمە ئۇ، خەلىپە شۇ ئىدى. مانا بۇ ئادەم، مانا ئاشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەۋرىنىڭ ئۆزىدە، مانا شامنىڭ ئۆزىگە ۋالىي بولغان بىر ئادەم. ۋالىي بولغاندىن كېيىن، يەنى ئەمىر بولغان. ئەمىر بولغاندىن كېيىن، مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپىگە تەيىنلەندى. تەيىنلەنگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ چاغدا قاتىللىرىنى ئۇ چاغدا ۋاقتىدا تۇتماي، ئۇ جىق بولغاندىن كېيىن دەپ بىر نەچچە قاتار دېدۇق. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۇ يەرگە قارشى چىقىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە نېمە ئۈچۈن قىساس ئالمايسەن دەپ ئۇ يەردە ئۇرۇشچۇ چىقتى. چىققاندىن كېيىن شۇڭا ئەلى رەزىياللاھۇ تائالا شېھىت قىلىندى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئوغلى بولغان ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ ئۇ قانداق بولدى؟ بىرىنچى ئوغلى ئۆزى ئۇ خەلىپە بولغاندىن كېيىن، ئۇ خەلىپىنىڭ ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا بولغان قان تۆكۈلمىسۇن، ئىختىلاپ بولمىسۇن دەپ، شۇنىڭ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇنى بەردى. ئۆتكۈزۈپچۇ بەردى. ئۆتكۈزۈپ بېرىش شەرتلىك بەرگەن. مانا سېنىڭ دەۋرىڭ ئۆزىدە سەن بول، ئۇنىڭدىن كېيىن سېنىڭ بالاڭ بولمايدۇ، ئاندىن كېيىن مۇسۇلمانلار ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى بىتەرەپ قىلىدۇ دەپ. مانا مۇشۇنداق قىلدى. ئۇنىڭدىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ ئۆلۈپ كەتتى. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا بۇنى ئەمەل قىلمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم تېخى ئۆلمەي تۇرۇپ، ئۆزىنىڭ ئوغلى بولغان يەزىدنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ ئورنىغا خەلىپە بولۇپ سايلاپ بولدى. مۇشۇنداق شۇ ئىش بولدى. مۇشۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئۇمەۋىيە خەلىپىلىكى چىقىپ، ئاساسەن بۇ ئۇمەۋىيە خەلىپىنى ئۇرۇشنىڭكى ئاساس نېمىسى شۇ ۋاقىت ئۆزىدە ئەھلى بەيت دەپ چىقىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالى بولغان، مەسىلەن، شۇ ۋاقىتتا ھەسەن رەزىياللاھۇ، ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا چىقىدىكەن، مەككىدىن، مەدىنەدىن ئىراققا بارىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە، ۋاي، پادىشاھنى قايتۇرۇۋالىمىز دەپ. شۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن زۇبەير دەپ مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى بۇ يەردە ئۇرۇشۇپ، بۇ جېدەل نېمە قىلىپ، ئۇ چاغدا بۇ ئىش شۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ، بولۇپمۇ شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئەسلى نېمىنى، بالىۋاقىنىڭ ئۆزى نېمە قىلىمەن دېگەن ئادەمنىڭ ئۆزى ناھايىتى ئاشتاق ھاكىمىيەتكە قارشى چىقىدىغان بىر كۇزۇر، بىر سەۋەبچۇ، باداچۇ قىلىۋالغان. قىلىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە شۇلىنىڭكى ئىشىنى ئاساس قىلىپ، ئۇمەۋىيە خەلىپىلىرىنىڭكى ئۆزىگە بۇنى قارشى ھۇجۇم قىلىپ، بۇ يەردە توپىلاڭ، بۇ يەردە نېمە قىلىپ، ئاخىر بولماي، ئاندىن كېيىن 98 يىل ئەتراپىدا، 98 يىل ھاكىمىيەت تۇتىدىكەن بۇ خەلىپە. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئۇ يەر قوزغىلاڭ چىقىپ، شۇڭا ئابباسىي تەرەپتىن نېمە، ئەسلى چىققان ۋاقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى بەيت دەپ چىقىدىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇلار بۇ ئىش شۇ رەسمىي غەلىبە قىلغاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئىسمىنى ئابباسىيە خەلىپىلىكى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يېڭى بىر جەمەتى بولغان، ئانىڭ ئىسمىنى كۆتۈرۈپ چىقىدىكەن. شۇڭا ئۇنىڭكى ھاكىمىيىتى ئابباسىيە خەلىپىلىكى دەيدىكەن. شۇ ئابباسىيە خەلىپىلىكى ئۈچىنچى، تۆتىنچى ئاشۇ دەۋرنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇ مۇئتەزىلىنىڭ ئۆزى چىقىپ، ناھايىتى بەك پىتنە-پاسات تۇغۇرۇپ، ئۇ چاغدا باش قازىنىڭ ئۆزىمۇ مۇئتەزىلە ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئۈچمۇ، مانا، نېمە، مەمۇن، ئۇنىڭ ۋاسىق بىللا دېگەن ئاشۇ ئىككى، ئۈچ ئاشۇ خەلىپىنىڭ ئۆزى مۇئتەزىلە ئېتىقادى بولۇپ قالىدىكەن. بولۇپ قالغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا جىق ئالىملارنى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭ ئۆزىنى بۇ يەردە ئۆلتۈرۈۋالىدىكەن. ئۆلتۈرۈپ ئۈچ-تۆت خەۋەرنى نېمە قىلسا، ئەمما ما ئادەم يەنە جىق دەيدۇ. جىق ئالىملارنىڭ ئۆزى شۇنداق نېمە قىلىۋاتقان، ئۇ چاغدا ئۆلتۈرۈۋاتقان. ئۆلتۈرۈۋەتتى دەيدۇ. بۇ ئاشۇ كالام مەسىلىسىنىڭ ئۆزىدە. كالام، يەنى قۇرئانى كەرىم مەخلۇقمۇ، غەيرىي مەخلۇقمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ بولغان دەيدۇ. نېمىشقا دېسە، ئۇلارنىڭكى قۇرئاننىڭكى مەخلۇق دېگەنلىكىچۇ ئۇنىمىغانلىق جەھەتتىن. لعدم قولهم. ئۇلارنىڭكى قۇرئانى كەرىم مەخلۇق دېگەن سۆز بولمىغانلىق جەھەتتىن، ئاغزى چىقمىغانلىق جەھەتتىن، سەن مۇشۇنى مەخلۇق دېمىدىڭ دەپ ئاپىرىپ، ھەر ئەھلى ئىلمى، شۇ ئەھلى ھەقنى بۇ ئۆلتۈرۈۋەتتى دەيدۇ. مۇشۇنداق چوقۇۋەتتى. ئۇنداق بولغاندا شۇنچە قېتىمدىكى دېيىلگەن گەپ نېمىتى؟ خەلق ئوتتۇرىسىدا ئېتىقادىي مەسىلىسىدە قۇرئاننى مەخلۇق دەيمىزمۇ، غەيرىي مەخلۇق دەيمىزمۇ؟ مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ ئىلىم تەۋھىدنى نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ كالام. ئىلمۇل كالام دەپ شۇ ئاتىدى دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئىككى، ئۈچىنچىسى ئەمدى يەتتە، سەككىز دەلىلغۇ كالام دەپ ئاتىشىدا. ۋە ئۇنىڭ ئۈچۈنكى جەزمەن بۇ ئىلمۇل كالام، يەنى كالام ئىلمى، مانا پەيدا قىلىدۇ بۇ ئىلىم قۇدرەتنى گەپ قىلىشقا، شەرئىي مەسىلىلەرنى تەھقىقلاشتا گەپ قىلىشقا يول نېمە قىلىدۇ؟ گەپ قىلىشنىڭ ئۆزىنى پەيدا قىلىدۇ. يەنى بۇ بىر پەلسەپە. بۇ پەلسەپە بولۇپ، يەنى مۇنداق يېڭىچە دەيلى، سەت گەپ ئۇ پەلسەپە دېگەن. يەنى ئىلىم كالامنى ئوقۇغان ئادەم قانداق بولسا، ئاشۇ قائىدىسىدە يول بىلگەن ئادەمنىڭ ئۆزى شەرئىي ئەھكامنىڭ ئۆزىنى مەن ئاشۇ نېمە قىلسا، تېگىچە تارتىپ چىقىرىشتا. ئۇ مۇنداق ئوقۇپ قويۇش بىر گەپ، كىتابنىڭ ئىچىدە ئوقۇپ بولالماي تۇرىمىزغۇ ھازىر. ئۇنىڭ ئىچىدىكى مەسىلىلەرنى ئۆزى تەتقىق قىلىپ، قانداق بىر مەسىلىدۇ دەپ، مەن ئاشۇنى نېمە قىلىشتا، تەتقىقلاشتا ئۇ چاغدا نېمە كېتىدۇ، ئۇ چاغدا گەپ كېتىدۇ. گەپلىشىپ، سۆزلىشىپ، مۇنازىرىلىشىپ، گەپنى يېزىپ شۇ مۇشۇنداق كېتىدىغان گەپ. مۇشۇنداق كېتىدۇ. بۇنى قارىتا نېمە بەردى ئۇ؟ كالام، ئىلمىي كالامنىڭ ئۆزى. بۇنى قارىتا شۇ ئادەم شۇ ئىشقا ئۇرۇنغان بولسا، ئۇنى شۇنداق قىلالايدىغانغا بىر خىل كۈچچۇ ھاسىلچۇ قىلىدۇ. شۇ كۈچ قايتا قالدىكىن كېيىن، ھە، ما ئىلىم كالام ئوقۇغان ئادەم، ما شەرئىي ئەھكامنىڭ ئۆزىنى، شەرئىي مەنسۇپ بولغان شۇ ھۆكۈم، مەيلى ئەقىدە ياكى نېمە بولسۇن، بۇ ئاجايىپ گەپ قىلىدىغان، جىق تەبلىغ قىلىدىغان، جىق نەرسە بىلىدىغان ئادەمكەنغۇ، دەيدىغان بىر خىل ھالەتكە ئەكەپ قويدى. ئەكەپ قويغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن، ھە، گەپنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىدىكەن ئەمەسمۇ، ئاندىن گېپى مۇشۇنداق قىلىۋاتتى ئەمەسمۇ، دەۋالتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئىلىمنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ مانا ئۇنى ئىلمۇل كالام. ۋاي، ئىلىم كالام دېگەن مۇنداق دېگەن ئەمەسمۇ؟ ئانا ئوقۇغان ئادەم دېگەن گەپدان بولۇپ، ئاشۇ دەلىل نېمىنى قويۇپ، ئۇنىڭدىن باشقا مانا خۇسۇمنى ئىلزام قىلىش. يەنى ئۇ ئادەمنىڭكى داۋاگەر، ئۇنىڭ ئۈستىدە داۋا ئاچقان، مۇنازىرە ئاچقان قارشى تەرەپتىكى ئادەملەرنىڭ ئۆزىنى مات قىلىشقا نېمە قىلدى؟ مانا مات قىلىشنىڭكى ئۆزىدە كالامنىڭكى ئۆزىگە نېمە قىلدى؟ گەپ قىلىشتا ئۇ ئىلىمنىڭ ئۆزى كۈچچۇ پەيدا قىلدى. ھە، مات قىلىش ئۆزى غەلىبە قىلىپ، ئۇنى نېمە قىلىپ، ئۇ قارشىدىكى كىشىنىڭ ئۆزىنى، ئۇنى غەلىبە قىلىپ، مەغلۇپ قىلىپ، مۇشۇنداق قىلىدىغانغا بىر ھالەتچۇ شەكىللەندۈردى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئۇ ئىلمۇ تەۋھىدنى ئىلمۇل كالام دەپ نېمە قىلدى، ئۇ ئاتىدى. چۈنكى تەھقىق مەسىلە، ئۇنىڭدىن باشقا قارشىدىكى ئاشۇ نېمە ئۇ، يەنى ئازغۇن پىكىردىكى ئۆزىنى، ئۇنى مات قىلىشتا نېمە بىلەن مات قىلىدۇ؟ مەن ئۇقىمەن دەپ مۇنداق قاراپ تۇرغان بولمايدۇ. ئۇ گەپ بىلەن بولىدۇ. گەپ بىلەن بولغاندىن كېيىن، ئۇنىڭغا ئوخشاش، شۇنىڭغا ئوخشاش گەپنى قىلىش مانا ئەقلىگە مەنسۇپ بولغان. ئاشۇنداق ھەم قۇرئاننى، ھەم ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇ گەپ بىلەن بولىدىغان ئىش. ئۇنداق بولغاندا بۇنى ئۇققان ئادەم ئانى نېمە قىلغان گەپ، تېخىمۇ تەھلىلچى چىڭ بىلىپ كېتىدىغان گەپ دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن، ھە، كالامكەن بۇ دەيمىز دەيدۇ. ئۇ قانداقكى مەنتىققە ئوخشاش پەلسەپە ئىلمى ئۈچۈن، پەلاسىپەلەر ئۈچۈن. مانا پەيلاسوپ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى پەيلاسوپ دېگەن بىر نەرسە قانداق، قانداق نېمە قىلغانلىقىنى ئۇنى چۈشىنىش. چۈشىنىش ئارقىلىق ئۇنى شۇ مۇقىملاشتۇرۇپ بەكىتىش. بۇ نېمە دەيدۇ؟ پەلسەپە دەيدۇ. ئەسلى پەل دېگەن گەپ، ئۇھىببۇ دېگەن گەپ، يەنى سەپە دېگەن گەپ ھېكمەت. ھېكمەتنى بەك ياخشى كۆرىدۇ دېگەن گەپ ئاخىرىدا چىقامدۇ؟ مانا مۇشۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھېكمەتنى بىر نەرسە كەرەك، سەۋەبى نېمە دەپ تېگىدىن بىلىدىغان ئاشۇنداق بىر نەرسە بار. ئۇنى نېمە دەيدۇ؟ پەلسەپە. بۇ ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە پەلسەپە ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ئۇششاق چوڭ ئىشنىڭ ئۆزىدە ھەممىسى بىر نېمە بار؟ پەلسەپە بار. بىر ئادەمنىڭ ئۆي تۇتۇش، بىر ئادەمنىڭ كىيىم كېچىش، ھەممىنى سوراپ باققىلى، نېمە ئۈچۈن مۇنداق تۇتتىڭىز دېسە، ئۆزىگە چۈشۈپ بىر گەپنى قىلىدۇ. ما ئادەم مانا نېمە ئىش قىلدىڭىز دېسە، ئۆزىگە چۈشۈپ دەيدۇ. مەن چوڭ گەپنىڭ ئۆزىمۇ شۇ. مانا مەسىلەن، ھەر قانداق بىر ئىجتىمائىي ئىشلاردىمۇ ھەممىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر پەلسەپىدە قانداقكى ئۇ ئادەم شۇنى تېخىمۇ ئوبدان بىلىش ئۈچۈن مەنتىق ئىلمى نېمە ئىدى؟ ئۇ ئالەتتى. مەنتىق ئىلمىنىڭكى ئۆزى، گەپ قىلىدىغان ئىلىمنىڭ ئۆزى نېمە ئىدى؟ ئانىڭ ئالەتتى. ئانداق بولغاندىكىن ئىلىم كالامنىڭكى ئۆزى نېمە ئىدى ئۇ؟ ئىلىم كالامنىڭ ئۆزى شەرئىي ئەھكامنى، ئېتىقادىي ۋە ئەھكام مەسىلىلەرنى ئۆزى چۈشىنىش ۋە بىلىشتە، قارشى تەرەپتىكى ئادەملەرنى مات قىلىشتا، ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلىشتا، ئۇنى نېمە، ئۇنى چوڭ، مانا، يېڭىشتە قانداقتى بۇ ئىلىم كالامنىڭ ئۆزىنىڭكى كۈچ پەيدا قىلدى. قانداقكى پەلسەپە بولغان ئالىملارنىڭ ئۆزىگە مەنتىقنى ئوقۇغان بولسا، مەنتىق ئىلىم ئۇلارغا شۇنداق شۇ نەرسە پەيدا قىلدى. شۇنداق شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىم كالامنى ئاتاش، مانا، ئىلمۇ تەۋھىد دېمەي، ئىلمۇ كالام دەپ ئاتاش سەۋەبچى شۇ دەيدۇ. ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن شەن، بىر نېمەسىنىڭكى ئەۋۋىلىكى ۋاجىپ بولىدۇ ئۇلۇغلاردىنكى. گەپ شۇ ئەمەستۇر، ئۇنى نېمە قىلىنىدۇ؟ ئۆگىتىلىدۇ ۋە ئۆگىنىدۇ. ئۆگىتىلىدىغان، مانا ئۆگىتىپ، ئۇستاز، چوڭ ئادەم، ئالىم بولغان بولسا، ئىككىنچى بىر ئادەم ئۆگىتىدۇ. ۋە ئۆگىنىلىدىغان. مانا پەقەت ئۆگىنىلىدىغان ۋە ئۆگىتىدىغان نەرسىلەرنىڭ ئۆزىنىڭكى بىرىنچى بولۇپ بولىدىغان نەرسە نېمە؟ ئۇلۇغلارنىڭ ئىچىدىن گەپ دەيدۇ. نېمە بىلەن بولىدۇ؟ سۆز بىلەن بولىدۇ. بىر نەرسە، مەسىلەن، ئۇستازلىققا كەلگەن ئادەم، بەس، كىچىك چاغدىن تارتىپ ئېلىپ بەتەسى ئوقۇغان ئادەم نېمە بولىدۇ؟ بىرىنچى قېتىم نېمە بىلەن باشلايدۇ؟ گەپ بىلەن باشلايدۇ. گەپ بىلەن باشلاپ، بىسمىللاھىررەھمانىررەھىم. ھە، كېلەسەن، ھە، ما ھەپتەنى ئوقۇماقچىمۇ، ئوقۇ. ئەكىرىپ، نېمە دەيدۇ ئۇ چاغدا؟ ما ئېلىپ دەيدىغان گەپ. ئوقۇيدىغان ئادەم نېمە دەيدۇ؟ ئوقۇغۇچى، ئۇمۇ ئېلىپ دەپ ئوقۇيدىغان گەپ. ئۇنىڭ باشقا مانا ھازىر ئوقۇۋاتقانلارنىڭ ھەممىسى مانا ئۇستاز مانداق دېگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇلىچۇ ھازىر گەپ قىلمىغان بىلەنمۇ ئۇنىڭ كۆڭلىدە گەپ قىلغان بولىدۇ. مانا بۇ ۋاقىت ئۆزىدە بىرىنچى قېتىم ئىلىمدە ئوقۇيدىغان نەرسىنىڭ ھەممىسى گەپ بىلەن بولىدۇ. مۇنداقچۇ بولمايدۇ. مۇنداقچۇ بولمايدۇ. مۇنداق ئۇستاز بىلەن شاگىرتنىڭ ئۆزى بىر-بىرسى قارىشىپ تۇرۇپ، مۇنداق دەپ ئۇچۇ ئىلىمچۇ ھۇزۇرغا چىقمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئىلمى ئۇستاز بولغان گەپ قىلىدۇ، شاگىرت بولغان ئادەم گەپ بىلمىگەن سوراپ گەپ قىلىدۇ. ئىلىمدىن بىرىنچى بولۇپ مانا ھەر قانداق ئىلىمنىڭ ئۆزى بىر نەرسىچۇ مۇشۇ. گەپ بىلەن بولىدۇ. گەپ بىلەن بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا ئاشۇ ئىلمۇ تەۋھىدمۇ شۇنىڭ قاتارىدا بولغان گەپ بىلەن بولىدىغان بولغاندىن كېيىن ئىلمۇ تەۋھىدنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ ئىلمۇ كالام دەپچۇ ئاتالدى دەيدۇ. ئاندىن كېيىن خاس قىلىندى بۇ ئىلمى، بۇ كالامنىڭ ئۆزىنى، ئاشۇ ئىلمۇ كالامغا نېمە قىل، ئىلمۇ تەۋھىد خاس قىلىندى. بولمىسا ھەممە ئىلىمنىڭ ئۆزىنى مەيلى قۇرئان ئوقۇش دەيدۇ، يا ئەپتەك ئوقۇش دەيدۇ، يا نەھۋى سەرپ دەيدۇ. قانداق ئىلىمنىڭ ئۆزى بىرىنچى بولۇپ گەپ بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ھەممىنى كالام دېيىش كېرەكتى. لېكىن كېيىنكى ئۆرپ-ئادەتتە ھەممىنى كالام دېمەي، ئۇنىڭ ئىچىدىكى مەخسۇس ئىلمۇ تەۋھىدنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ ئىلمۇ كالام دەپ خاسلاشتۇرۇپ ئاتىدى. ۋە ئىشلەتمىدى بۇ كالام دېگەن گەپنىڭ ئۆزىنى مۇشۇ ئىلمۇ تەۋھىدنىڭكى غەيرىگە نېمە قىلمىدى؟ ئىشلەتمىدى. مۇشۇ ئادەتلىنىپ كەتتى دەيدۇ. شۇڭا نېمە دېدۇق؟ ئۇنى ئىلمۇل كالام دېدۇق. نېمىشقا ئۇنداق غەيرىي ئىشلەتمەيدۇ دېسە، ئايرىغانلىق جەھىتىدىن. نېمىشقا؟ ئىلمۇ تەۋھىد بىلەن ئىلمۇ تەۋھىدتىن غەيرىي بولغان ئىلىملارنىڭ ئۆزى ئارىلىشىپ كەتمىسۇن. ھەممىسى گەپ بىلەن بولىدۇ بولمىسا. ئۇ ئارىلىشىپ كەتمىسۇن دەپ، ئادەتتە ئاندىن كېيىن ئىلمى كالام، ئىلمى تەۋھىدنىڭ ئۈستىدە ھەممىنىچۇ كالام دەيدىغان بولدى، قالغىنىنىچۇ ئۇنداقچۇ دېمەيدىغان بولدى دەيدۇ. ۋە ئېنىڭ ئۈچۈنكى يەنە بىر دەلىل، كالام دەپ ئىلمى تەۋھىدنىڭ ئۆزىنى كالام دەپ ئاتاشتىكى يەنە بىر سەۋەب شۇدۇركى، جەزمەن مانا شەن پەقەتلا ۋۇجۇدقا چىقىدۇ. مانا بۇ ئىلمى تەۋھىد نېمىلەر بىلەن؟ مەبھەسلەر بىلەن. مانا بۇ ئىلمى تەۋھىد تەتقىقات بىلەن، تەكشۈرۈش بىلەن، مەسىلىلەر بىلەن نېمە قىلىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. ۋە كالامنىڭ ئۆزىنى تەتقىق قىلىش كېرەك. ئىلمى تەۋھىدنى رەسمىي بىلىمەن دېگەن ئادەم مۇجال مۇدام كارى يوق، ئۇنداق ئىلمى تەۋھىد بولمايدۇ. ئىلمى تەۋھىد، يەنى تەۋھىدنىڭكى ئىلمىنىڭ ئۆزىنى رەسمىي ئۇ ئادەم بەھس دېگەن نېمە؟ تەتقىق قىلىش كېرەك گەپ. ئىزدىنىپ، مەن قانداق ئېتىقاد قىلىمەن، قانداق قىلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن مانداق قىلىسىز دەپ ئۇ چاغ چىقىدىغان گەپ. مۇنداق تۇرۇپ قويغان بىلەن، ھە، مۇنداق دەپ بولمايدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئىلىملارنىڭكى ئۆزى نېمە بىلەن ۋۇجۇدقا چىقىدۇ؟ ئاشۇنداق تەتقىقات بىلەن ۋۇجۇدقا چىقىدۇ. شۇنىڭدەك كالامنى ئىككى تەرەپنىڭ ئۆزىدە ئايلاندۇرۇش بىلەن. ئۇنى قانداق ئايلاندۇرۇش بىلەن نېمە قىلىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. قانداق چىقىدۇ؟ مانا مانى سورايدىغان گەپ. مانى نېمە دەپ ئېتىقاد قىلىمىز دېگەندىكى ما ئادەم نېمە قىلىدۇ؟ مانداق دەيمىز، ۋاي مانداق دەيمىز، مانداق دەيمىز دەپ ئىككى تەرەپتىن مۇشۇنداق گەپنى ئالماشتۇرۇش بىلەن، ئايلاندۇرۇش بىلەن ۋۇجۇدقا چىققان نېمە ئۇ؟ نەرسە. ۋۇجۇدقا چىققان گەپنى ئالماشتۇرۇش بىلەن، گەپنى ئىككى تەرەپ تېگىشتۈرۈش بىلەن، مۇشۇنداق ئالماشتۇرۇش بىلەن ۋۇجۇدقا چىققاندىن كېيىن ئايلاندۇرۇش بىلەن، مانا بۇ ئېتىبارەن ئىلمى تەۋھىدنىڭ ئۆزى ئىلمى كالام، شۇ گەپ ئالماشتۇرغاندىن كېيىن بۇنى كالام دەپ شۇ ئاتىدى. ئەمما ئىلىم كالامنىڭكى باشقىسى، يەنى ئىلىم تەۋھىدنىڭ باشقىسى بەزىدە مۇجامىلە ۋۇجۇدقا چىقىدۇ، بۇ باشقىسى كىتابلارنى مۇتالىئە قىلىش بىلەن ۋە چوڭقۇر تەپەككۇر قىلىش بىلەن. قانداق؟ كىتابلارنى كۆرۈپ، مۇتالىئە دېگەن گەپ. كىتابنى ئەكىرىپ، ئىزدەپ ئەكىرىپ، ئاندىن كېيىن ئىككىسى شېرىك بولغاندەك، ئاي، ماڭا ئىلىم كىتاب دەيدۇ، مۇتالىئەگە شېرىكەت. شېرىك بولىدۇ. ئۇنداق كىتابنى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى پەقەت بىر ئەمەس، ئۇ كىتابنىڭ ئۆزى ۋاراقنى بىر ئاچقاندىكى بىز گەپ قانداق بولدى، بىز ئۇنى گەپ قانداق مۇتالىئە شۇ. مانا كىتابنى مۇشۇنداق چوڭقۇر تەتقىق قىلىپ ۋە ئۇنى تەپەككۇر قىلىپ، تېخىمۇ بەك ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىلىم تەۋھىدتىن باشقا ئىلىمچۇ مۇشۇنداق ۋۇجۇدقا چىقىدۇ. گەپچۇ كەتمەيدۇ. مەسىلەن، نېمە؟ مەسىلەن، پىقھىي كىتاب دەيلى. ۋە ئۇنىڭ باشقا ھەدىس، پىقھىي كىتابلار، ئۇنىڭ باشقا سەرپ، باشقا نەرسە كەلگەن ئۆزى. ئۇ چاغىمىزدا ئۇنىڭ چولا ئىككى تەرەپنىڭ گەپنى نېمە دەيمىز دېمەي، ئاش ئۇستاز، ئاش ئالىمنىڭ ئۆزى بىر قاتار دەپ بەرگەن بولسا، ئۇنى ئاڭلىغان بولسىلا، ئاندىن كېيىن ئۇ نەرسە شۇ ئىككىسى ئولتۇرۇپ مۇنازىرىلىشىپ، مانا نېمە دەيمىز دەپ گەپنى چېكىپ قىلماي، شۇنداقلا چۈشەندۈرۈپ دەپ قويسا، ئۇ چاغىمىزدا بۇ چۇ ۋۇجۇدقا چىقىدۇ. چۈنكى ئەقلىي نەرسە بۇ نېمە؟ ئىلىم تەۋھىد، ئىمان. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە ئىچتىكى غىت-غىت ئاشۇ كېتىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن گەپ كېتىدۇ دەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ ئىلىم تەۋھىدنى ئىلىم كالام دەپ ئاتىدۇق دەيدۇ. ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن بۇ ئىلىم تەۋھىد ئىلىملەرنىڭكى نېمىسى، ئىلىملەرنىڭكى ئەڭ كۆپىدۇر، تالاش-تارتىش ۋە ئىختىلاپ قىلىش جەھەتتە ئەڭ كۆپ ئىلىم، ئىلىم تەۋھىد. نېمە ئىلىم تەۋھىد؟ تارىختىن بۇيان، مانا كۈنىمىزگە كەلگۈچىلىك ئىنسانىيەتنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بولغان ئەڭ جىق نەرسە ئۆزى ئىدېئولوگىيە مەسىلىسى. ئىدېئولوگىيە مەسىلىسى. ھازىر بولغان ئىشنىڭ ئۆزىمۇ، يا ئۇرۇش بىر نەرسىنىڭ ئۆزىمۇ ئىدېئولوگىيە مەسىلىسى بولۇۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. بۇ تالاش-تارتىش ناھايىتى جىق. ئۇ غەيرىدىكى بىزنىڭ توغرا دەيدۇ. بىز بىزنىڭ توغرا، سېنىڭ خاتا دەيمىز. بىز دېگەن ئانداق قىلىمىز دەيدۇ. يەھۇدىيلار قوپۇپ نېمە دەيدۇ ئەنە؟ سەن دېگەن خاتا، سېنى ئاللا بىزگە قۇل قىلىپ يارىتىپ بەرگەن، بىز دېگەن ئەڭ ياخشىسى. بىز ئۇنداق بولسا نەدە ياشايمىز، سېنى ئۇرۇپ ئۆلتۈرىمىزمۇ؟ مۇشۇنداق ياشايمىز دەيدۇ. بىزچۇ، بىزنىڭ ئىسلام دىنىمىز بىزنىڭ ھەق، سېنىڭ خاتا دەپ مۇشۇنداق قىلىۋاتقان. دۇنيانىڭ پۈتۈن ئىشلار شۇ. شۇنىڭدەك مانا مۇشۇ ئەقىدە مەسىلىسى ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان ئاشۇ ئازغۇن پىكىرلەر بىلەن مانا ھەق تەرەپتە تۇرغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئوتتۇرىسىدىكى بولغان ئىختىلاپچۇ مانا مۇشۇ تەرەپتىن بولىدۇ. مۇشۇ تەرەپ نېمە؟ ناھايىتى قاتتىق. ئۇنى نېمە قىلىدۇ؟ شىئەدە ناھايىتى قاتتىق ئاشۇنداق نېمە قىلىدۇ. بىز مۇشۇنداق قىلىمىز، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئازغۇن پىرقىلار ھازىر كۈنىمىزگە پەيدا بولغان. بۇنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنداق نېمە بار؟ سىنىپىي ئاشۇنداق نېمىلەر بار، كۈرەش بار. بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ ئىختىلاپ بولىدۇ، شۇنىڭ بىلەن موھتاج بولىدۇ. مانا فەيەشتەددۇ ئىفتىقارۇھۇ ئىلەل كالام. ۋە شۇنىڭ بىلەن موھتاج بولىدۇ بۇ ئىلىمنىڭكى، قاتتىق بولىدۇ بۇ ئىلىمنىڭكى موھتاج بولۇشى، كالامغا نېمە بولىدۇ؟ موھتاج بولىدۇ. تالاش-تارتىش قىلغاندىن كېيىن كالام تۇرمايدۇ. نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۆزى گەپ قىلسا، مەنمۇ گەپ قىلىمەن دەپ گەپ قىلىپ بولىدىغان گەپ. مانا گەپ قىلىشقا موھتاج بولىدىغان گەپ. مانا مۇخالىپلار بىلەن ۋە ئۇلارغىچۇ رەددىيە بېرىش بىلەن نېمىگە موھتاج؟ گەپكە موھتاج. ئۇ ئۇ چاغدا مانا مۇنداق ئېتىقاد قىل، مۇنداق دەپ قىل، شۇ بولمايمىز. ئۇ چاغدا نېمىگە موھتاج بولىمىز؟ ئىنان، گەپ قىلىشقا. گەپ قىلىشقا موھتاج بولغاندىكىن، بۇ ئىمانغا ئالاقىدار بولغاندىكىن، ئەسلى ئىمان تەۋھىدكە ئىلىم بولغاندىكىن، بۇنى تەۋھىد دېمەي، شۇ كالام دېيىشىمىزگە سەۋەبچى مانا مۇشۇ دەيدۇ. ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن، يەنى بۇ ئىلمۇل كالام، شۇ ئىلمۇل كالامنىڭكى دەلىلى كۈچلۈك بولغانلىقى جەھىتىدىن، ئۇنىڭ دەلىلى نېمە؟ مانا قۇرئان ۋە ھەدىستىمۇ بۇ. قۇرئاندىكى ئايەتنىڭكى ئاساسىي ھەممىسى نېمە ئۇ؟ مىسال، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە مانا 6000 نەچچە ئايەت بار. شۇنىڭ ئىچىدە پەقەت 500 ئەتراپىدىكى دەيدۇ ئۆلىمالىرىمىز. بۇنىڭدىكى ئايەتنىڭ ئۆزى پەقەت ئەھكامنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن باشقىسى نېمە؟ تارىخ، پەيغەمبەرنىڭ تارىخ ۋە ھاكازا بار. ئۇنىڭدىن باشقىسى ھەر بىر سۈرە، ئايەتنىڭ ئۆزىدە ئېتىقادقا مەسىلە نېمە؟ ئېتىقادنى بىلدۈرىدىغان بىر كەلىمە يا بىر ئايەتچۇ بار. بىر مەزمۇن چىقىدۇ ئۇ يەردە. يا ئاللا دەيدۇ، ئاللا مۇنداق دەيدۇ، يا قادىر مۇنداق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىغان ۋاقتىدا ئۇنىڭكى دەلىلى قۇرئانى كەرىمدە بەك جىق. شۇنداقمۇ؟ بەك جىق. جىق بولغاندىكىن نېمە ئىكەن ئۇ؟ بەك كۈچلۈك ئىكەن. نېمە ئۇ؟ بەك كۈچلۈك ئىكەن. ئەمدى شۇنىڭكى، ئەمدى شۇ ئىلمىي كالامنىڭكى دەلىللىرى بەك كۈچلۈك بولغانلىقى جەھەتتىن ئۆرۈلدى بۇ ئىلمىي كالام، گوياكى ئۇ ئىلمىي كالام كالامدەك ئۆرۈلدى. گەپ گەپتەك. ئەمەس، ئۇنىڭكى باشقىسىچۇ، ئۇنداقچۇ ئەمەس ئىلىملاردىن. قالغان ئىلىم ئىلىم ئەمەستەكلا، ئانىڭ دەلىلى بەك كۈچلۈك بولغاندىكىن، بەك توغرا بولغاندىكىن، بۇنىڭ ئۈستىدە كۈچلەندۈرۈلگەن دەلىل بەك جىق بولغاندىكىن، ھە، گەپنىڭ ئۆزى، ئىلىمنىڭ ئۆزى، مۇشۇ گەپنىڭ ئۆزى مۇشۇنى دېسەك بولىدىكەن. دەيدىكۇ، مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. مۇشۇنداقچۇ دەيدۇ. قانداق دېيىلىدۇ؟ كۈچلۈك نەرسىگە ئىككى تەرەپنىڭكى، ئىككى كالامنىڭ ئوتتۇرىسىدا كۈچلۈك نەرسىگە نېمە دەيمىز ئۇ چاغدا؟ ھازا ھۇۋال كالام. ھە، مۇشۇ گەپ دېگەن مۇنداق بولىدۇ دەيمىز. گەپ دېگەن مۇشۇ دەيدىغان مۇشۇنداق گەپچۇ بار. مىسال، ئۇيغۇردىن بار. ھە، گەپ دېگەن مۇنداق بولىدۇ ئەمەسمۇ، مۇنداق دېمەپسە، قالغان گېپىنى قوشى دەيمىز دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىلمۇ تەۋھىدنىڭكى مۇشۇ دەلىللىرى بەك كۈچلۈك، مۇشۇنداق جىق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا قالغان گەپ ئۇنىڭ ئاجىز بولغاندىكىن، ئۇنچە كۆزگە ئىلماس نېمە ئەمەس. يەنى ئاجىز بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ ئىلمۇل كالام دەپچۇ ئاتىدى. ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن، جەزمەن بۇ ئىلىم كالام، شۇ ئىلىم كالامنىڭكى قۇرۇلغانلىق جەھىتىدىن دەلىلى قەتئىيگە. مانا بۇ ئىلىم كالامنىڭكى نېمىسى قۇرۇلدى، نېمىنىڭ ئۈستىگە دەلىل قۇرۇلدى؟ بىر دەلىل، پاكىت، ھۆججەتنىڭ ئۈستىگىكى ئۇ قەتئىي ئىدى، يەنى ئەقلىي. مانا ئەقلىي دەلىلنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ ھەر بىرىنىڭ ئۈستى، ھەر بىر دەلىل ئەقلىي دەلىلنىڭ ئۈستىگىچە قۇرۇلغانكى، كۈچلەندۈرۈلگەن ئىدى، ئۇنىڭكى كۆپىنچىسى نېمە بىلەن؟ ئەدىللەتى سەمئىي بىلەن. بىر دەلىل بىلەنكى ئاڭلاشقا مەنسۇپ بولغان قۇرئان ۋە ھەدىس بىلەن نېمە قىلغان؟ ئۇنى كۈچلەندۈرگەن. نېمە قىلغان؟ كۈچلەندۈرگەن. شۇنىڭ ئۈستىگە نېمە قىلدى ئۇنى؟ مانا مۇشۇ ئەقىدە ئىلىملىرىنىڭ نېمىسىنى، مانا كالام ئىلمىنىڭ شۇنىڭ ئۈستىگىچە قۇرۇلدى. شۇنىڭ ئۈستىگە قۇرۇپ، ھەر بىر نەرسە ئەقىل تەپەككۇر قىلىش بولمىسا بولمايدۇ. شۇ ئاللا بار، بىر مەۋجۇت، مانا سەمىي كۆرىدۇ دېگەن مۇشۇ سۈپەتنىڭ ھەممىسى، ئىسىمنىڭ ھەممىسىنى نېمە قىلىش ئۈچۈن جەزمەن ئەقىل تەپەككۇرنى ئاندىن كېيىن قىلساق، ئەقلىمىزنى رەسمىي ئۆتكۈزۈپ، دەلىل بىلەن ئۆتكۈزسەك، ئۇنى ئاندىن كېيىن ئەقىل بىلەن مۇتەزىلە بىر قويۇۋاتماي، ئۇنى قۇرئان ھەدىسنىڭ ئۆزى نېمە دەيدۇ دەپ، ئۇنىڭغا مۇراجىئەت قىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن كۈچلەندۈرۈپ قىلساق، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ توغرا بولىدۇ. ئىلمىي ئەقىدىنىڭكى، مانا بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۈستىگە نېمە قىلىپ، بۇنىڭغا قۇرۇقلۇق. پۈتۈن نېمىمىز شۇ. بولدى، مانا بۇ ئىلىم كالام، ئىلىملەرنىڭكى ئەڭ نېمىسى بولدى، قاتتىق بولدى تەسىر قىلىشتا ئىنسانلارنىڭ قەلبىگە. ئىنسانلار بەك كۈچلۈك بولغاندىكىن، ئىنسانلارنىڭ قەلبىگە نېمە قىلدى؟ بەك كۈچلۈكچۇ، تەسىرچۇ بولدى. ۋە ئىنسانلارنىڭكى قەلبىنىڭكى ئىچىگە كىرىپ كېتىشتە، تەسىر قىلىپ، رەسمىي مېختەك كىرىپ ئاشتاق قىلىشتا، مانا بۇ ئىلىم كالامنىڭ ئۆزى ناھايىتى كۈچلۈك بولغاندىكىن، قالغان ئىلىمنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ئاجىز، ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ قەتئىي دەلىل. مانا قۇرئان ھەدىس بىلەن كۈچلەندۈرگەن دەلىلنىڭ ئۈستىگە قۇرۇلغانلىق جەھىتىدىن بۇ بەك كۈچلۈك بولغاندىكىن، بۇ دەلىلنىڭ ئۆزى گويا ئىنسانلارنىڭكى قەلبىگە مىجىپ، ئاغرىتىپ، ئاشتاق قىلىۋاتقاندەك ئىچىگە كىرىپ، مۇشتاقچۇ بولدى. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇنى كالام دەپ ئاتىدۇ. كالام دەپ ئاتىشىمىز شۇڭا نېمە قىلدى ئۇنى؟ ئۇنى كالام دەپ ئاتىلدىكى، ئىشتىقاق قىلىنىشىدۇ ئۇ كالامنى كەلىمىدىن. ئۇ كەلىمىدىن بۇ جاراھەت. ئەسلى كەلىمىنىڭكى مەنىسى نېمە؟ يارا قىلىش. يارا قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا دەيدۇ، كەلىم دەيدۇ. يەنى كەلىمۇن. ئۇنىڭكى نېمىسى كالام شۇ مەنىنى بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىكىن ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىم كالامنى نېمە ئۈچۈن ئادەملەرنىڭكى قەلبىنى جاراھەت قىلىدۇ، ئېزىدۇ؟ ئۇنىچۇ بۇ چۈشكۈنلۈك ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ، ئايلاندۇرۇۋاتىدۇ دەپ. نېمە ئۈچۈن بۇنىڭكى ئۆزىنى ئىلىم كالام دەيمىز دېسە، چۈنكى ئىلىم كالام بولغان ئىلىم تەۋھىدنىڭ دەلىللىرى نېمە؟ ناھايىتى كۈچلۈك. نېمە ئۇ؟ ئۇنىڭكى دەلىللىرى نېمە ئۇ؟ بەك كۈچلۈك. بەك كۈچلۈك بولغاندىكىن دەلىل ئەقلىي ۋە دەلىل نەقلىي ئىككىسى بولغاندىكىن ئىنسانلارنىڭ قەلبىگە تەسىر قىلىشتا بەك تەسىر قىلىدۇ. بەك تەسىر قىلىپ گويا ئىنساننىڭ قەلبى ياراھەت قىلىۋاتىدۇ دەيدۇ. ياراھەت قىلىۋاتقاندىكىن، يارا قىلىۋاتقاندىكىن شۇ ئېتىبار بىلەن يارا قىلىۋېتىشتىكى ئېتىبار بىلەن بەك كۈچلۈك بولغاندىكىن ئۇنىڭ دەلىلىنىڭ ئۆزى قەلبىگە بەك ئۇرۇپ، ئۇندىكى بۇنى ئىلمۇل كالام، يەنى ئىنسانلارنىڭ گېپى ئۇنمايدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭ قەلبىنى يارا قىلىپ، قەلبىنىڭ ئۆزى جاراھەت قىلىۋاتىدىغان ئىلىم دەپ ئىلمۇل كالام دەپ ئاتىدى دەيدۇ. ھازا ھۇۋە كالامۇل قۇداما. مانا بۇ كالام ئىلىملىرى، ئىلمۇل كالامدىكى ئۆلىمالىرىمىزدىكى قەدىمكى، بۇرۇنقى ئالىملارنىڭ گېپىچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت دەيدۇ ئەمدى. ھازانىڭكى ئىشارىتى نېمە ئۇ؟ ھازانىڭكى ئىشارىتى، يەنى بۇ دېگەن، يەنى ئىلىم كالامدىكى مۇشۇ تەسىرنىڭ ئۆزى. ئىلىم كالامدىكى مۇشۇ نېمە تەسىرنىڭ ئۆزى. مۇشۇنداق، يەنى دەلىل ئەقلى ۋە نەقلى بىلەن ئۇنى نېمە قىلدى؟ مۇشۇنداق كۈچلەندۈردى. مانا مۇشۇ جەھەتتىن بىز ئۇنى نېمە دېدۇق؟ ئۇنى مۇشۇنداق سەككىز دەلىلنىڭ جەھىتىدىن ئىلىم تەۋھىدنى ئىلىم كالام دېدۇق دەپ، ئۇلارنىڭكى ئۆزى مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى، مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزى بۇرۇنقى ئۆلىمالىرىمىز مۇشۇ سەۋەبتىن ئۇ كالامنىڭ ئۆزىنى ئاشۇ ئىلىم تەۋھىدنى كالام دەپ نېمە قىلدى، ئاتىدى. بۇرۇنقى ئۆلىمانىڭ ئادىتى شۇ دەيدۇ. ئۇنى بۇنىڭ ئالىملىرى شۇنداقچۇ ئاتىدى بۇنى. كېيىنكى دەۋرىمىزدە نېمە دېدۇق ھازىر بىز؟ بۇنى ئىلىم تەۋھىد دەپ ئاتىدۇق، ئىلىم كالام دېمەي. ئەمدى يەنە بىر گەپ، ومعظم خلافياته مع الفرق الإسلامية خصوصا المعتزلة دەيدۇ ئەمدى. توغرا، مانا ئىلىم كالامنىڭ ئۆزىنى، مانا ئەقىدىگە مەنسۇپ بولغان ئاشۇنداق مەسىلىلەرنى ئۆزى تەتقىق قىلغان ئاشۇ پەننىڭ ئۆزىنى ئىلىم كالام دەپ ئاتىدۇق. نېمە ئۈچۈن ئىلىم كالام دەپ ئاتايسىز بۇنى؟ نېمە ئۈچۈن يا ئىلىم ئەقىدە ياكى ئىلىم تەۋھىد، ئىلىم، مانا نېمە ئۇ؟ ئىمان دەپ ئاتىماي، نېمە ئۈچۈن ئىلىم كالام دەپ ئاتايسىز؟ مانا سەككىز دانە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە دەلىل كەلتۈردى. كەلتۈرگەنلىك جەھەتتىن شۇ ئىلىمنىڭ ئۆزىنى، ئىلىم تەۋھىدنىڭ ئۆزىنى ئىلمۇل كالام دەپ ئاتىدۇق دېدى. دېگەندىن كېيىن يۇقىرى گەپ چىقتىكى، بۇنىڭكى مەسىلە ئېتىقادىي ئەقىدە بولغاندىن كېيىن، ئەقىدە بىلەن ئالاقىدار مەسىلە بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئىچىگە مۇنداق ئېتىقاد قىلمايدىغان غەيرىي كىشىلەرچۇ باركەن. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ غەيرىدىكى ئازغۇن پىكىرلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ بىلەن كىم بىلەن بەك مۇشۇنداق تالاش-تارتىش بولغان دېسە، دەيدىكى، بۇ ئىلىم كالامنىڭكى ومعظم خلافيات. مانا ئىختىلاپنىڭكى كۆپ ئەڭ جىقى فىرقەتى ئىسلامىي بىلەندۇر. ئەمدى ئېتىقادىي مەسىلىلەرنىڭ ئۆزى، ئىلمۇ تەۋھىدنى ئوقۇش ۋە ئۇنى بىلىش، ئۇنى چۈشىنىش، يەتكۈزۈش مەسىلىنىڭ ئۆزىدە ئىسلام دۇنياسىدىكى مانا كىشىلەر، مۇسۇلمان نېمە، ئەھلى ئىلمى، مۇپەككىر ئالىملارنىڭ ئۆزى ئىككى خىل كۈچكە دۇچ كېلىدۇ. بىرسى مۇسۇلمان ئەمەس بولغان كاپىر، مۇشرىك، شۇنىڭدەك ئۇنىڭغا ئوخشايدىغان ھەر خىل شەكىلدىكى بولغان ئازغۇن نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. بۇنىمۇ كاپىر، يا مۇشرىك، يا خىرىستىيان، ياكى نېمە، يەھۇدىي. بۇنىڭ بىلەنچۇ بولغان گەپ. ئۇنى قوغدايمىز دەپ، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى بىلگەن قەدەر توغرا بىر شەكىلدە خەلققە يەتكۈزۈش، يېزىش، ئۆگىتىش، دېيىش ئارقىلىقچۇ بولىدۇ. بۇ بىر خىل كۈرەش. ئىككىنچى كۈرەش نېمە بولغان بولدى؟ ئىككىنچى كۈرەشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزغا مەنسۇپ بولغان، مەن مۇسۇلمان دەۋاتقان، قۇرئان ھەدىسنىڭ ئۆزى مېنىڭكى قىبلىگاھىم، مېنىڭكى كىتابىم دەۋاتقان ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئىچىدىن، شۇ كىشىلەرنىڭ ئىچىدىن مانا بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان توغرا ھەقىقەتكە ئۇنىمايدىغان، ئەمما ئاغزى دەپ قويۇپ، ئۇنىڭغا قارشى چىقىدىغان مۇشۇنداق ئازغۇن پىكىرلەردىكى كىشىلەرچۇ بار. بۇ كىشىلەر بىلەن نېمە بولىدۇ؟ مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى بولغان ھەقىقەتپەرۋەر، ھەق مۇتلەقتا بولغان كىشىلەر بۇنىڭغا قارشىچۇ كۈرەشچۇ قىلىدۇ. كۈرەش ئىككى. بىرسى ئاش كاپىر، يەنى ئاش دىنسىز ئاشۇلار، ئىسلام دىنىدىن غەيرىي. يەنە بىرسى ئىسلام دىنىنىڭ ئىچىدىكى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئېزىپ كەتكەن ئازغۇن پىرقىلار بار. بۇنىڭغا قارشى نېمە قىلىش؟ ئۇنىڭغا كۈرەش قىلىش. بۇنىڭغا قارشى مۇجادىلە قىلىش. بۇنىڭغا قارشى ئاندىن كېيىن نېمە قىلىش؟ ئۇ چاغدا مانا ئۇنى توغرا خاتا ئىكەنلىكىنى بەلگىلەش. بۇ ئىككى تەرەپ بولىدۇ. ئىككى تەرەپ بولغاندىن كېيىن ما يەردە دەيدۇ، ما نېمىنىڭ ئۆزى، ئاللامە تەپتازانى، بىز ھازىر بۇ كىتابنىڭ ئۆزىدە ئىسلام دىنىغا مەنسۇپ بولمىغان ئۇ كاپىر، ئۇنىڭ ئۈستىدە توختالمايمىز. نېمە ئۇنىڭ ئۈستىدە توختالمايمىز؟ پەقەت بۇ مەن مۇسۇلمان دەۋاتقان بۇ كىشىلەرنىڭكى ئۆزىدە بۇنىڭ توختىلىمىزكى، بۇ يەردىكى مۇشۇ ئىلمۇل كالامنىڭ ئىچىدىكى ھازىر ئوقۇماقچى بولغان شۇنىڭكى بولغان گەپنىڭكى ئىچ كىتابنىڭ ئىچىدىكى خىلاپىي مەسىلىنىڭ كۆپىنچىسى، مانا كۆپىنچىسى نېمە بىلەن بولىدۇ ئۇ؟ كۆپىنچىسى مانا ئىسلامغا مەنسۇپ بولغان ئازغۇن پىرقىلەر بىلەن بولىدۇ. نېمە بىلەن بولىدۇ؟ ئازغۇن پىرقىلەر بولىدۇ. بىز ئانى كاپىرلار ئۇنىڭ ئۈچۈن ئۇنى بۇ يەردە ئۈچۈن قىلمايمىز دەيدۇ. ئۇ ئايرىم بىر مەۋزۇ. بۇنىڭ ئۈچۈن قىلمايمىز. مانا خىلاپىي مەسىلىلەرنىڭ كۆپىنچىسى ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن مانا ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان ئازغۇن پىرقىلەر بىلەن بولىدۇ دەيدۇ. بۇ بار كىتابنىڭ ئۆزىدە. خۇسۇسەن شۇ ئازغۇن پىرقىلارنىڭ ئىچىدە كىمۇ؟ مۇئتەزىلىدۇر. قالغان پىرقىلارمۇ بار. قالغان پىرقىلارمۇ بار ئاساسەن. ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ بەك بىز ئۇنىڭغا قارشى بىزگە چىقىدىغان، بىز ئالدىمىزغا ئۇچرىشىدىغان ئەڭ قاتتىق، ئەڭ مۇھىم مەسىلىلەرنىڭ ئۆزى مۇئتەزىلە. يەنى ھازىرقى كۈنىمىزدە شۇ. چۈنكى مۇئتەزىلەنىڭ ئۆزى ھازىر دەيدۇ، مۇئتەزىلەنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنياغا كەلگەن، بۇلار ئاساسەن ئەقىلنى ئاساس قىلىدۇ. ئەقىلنى ئاساس قىلىپ بىر نەرسىنىڭ توغرا يا خاتا ئىكەنلىكى ياكى ياخشى، ياخشى ئەمەس ئىكەنلىكىنى ئەقىل قىلىمىز. ئەقىل بىلەن بەلگىلەيمىز. شۇنداق دىنىي ئېتىقاد، دىنىي ئەھكامنىڭ ئۆزىمۇ بىزنىڭكى ئەقلىمىزگە توغرا كەلسە بولىدۇ، بولمىسا بولمايدۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭ ئەقلى قوبۇل قىلمىغان نەرسە شۇڭا مانا ئاللا تائالانىڭ قەدىمىي سۈپەتىنى ھەممىنى ئىنكار قىلىدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ؟ ئۇنىمايدۇ. ئۇنىڭغا قارىتا ئاللانىڭكى سۈپەتى ئۇنى بىز شۇڭا ئۇنى دەيدۇ ئەھلى تەۋھىد. ئەھلى تەۋھىد دېيىشنىڭ ئۆزى بىز دېگەن نېمە؟ ئاللانى تەۋھىد دەپ ئېتىقاد قىلغاندىن كېيىن ئاللانىڭ سۈپەتلىرى بار دېسەك، ئۇ چاغدا شېرىك بولۇپ قالىمىز. نېمە دەيمەن؟ شېرىك بولۇپ قالىمىز دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالانى بىزنىڭ كۆزىمىز جەننەتتە كۆرمەيدۇ. چۈنكى بىز جىسىم، ئۇ ئاللاچۇ روھ. ئۇنداق بولغاندىكىن بۇ كۆرۈشكە نېمە يوق، ئۇ دېگەن ھېلىسى بولسا ئىشەنمەيمىز دەيدۇ. مانا مۇشۇنداق نېمە پىكىرلەرنى ئوتتۇرىغا قويغان مۇشۇ كىشىلەر شۇ دەيدۇ. نېمىشقا بۇنداق بولىدۇ؟ بىرىنچى بولۇپ، بۇ ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى بۇلار مانا بىرىنچى پىرقە بولۇپ، مانا خىلاپ قائىدىلىرىنى تەسىس قىلغان پىرقىلەرنىڭ بىرىنچىسى دەيدۇ. ئەمدى قالغان پىرقىلەرمۇ بار. ئۇنىڭكى ئالدىدا زادى خاۋارىج، ئۇنىڭكى مۇتەزىلىنىڭكى ئالدىدا مانا ھەسەن بەسرى رەھمەتۇللانىڭ زامانىدا پەيدا بولغان. ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭ ئۆزى بۇ يىل، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى خىلاپىتى 2 يىل قالغان ۋاقتىدا، يەنى تارىخىي ھىجرەتنىڭكى 12-يىلى تۇغۇلىدىكەن. شۇ تۇغۇلۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا 60 نەچچە، 70 نەچچە ئۆلۈپ كېتىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ پەيدا بولغان مۇتەزىلە بىرىنچى قېتىم. شۇ ۋاقىت بولمىسا ئۇنىڭ ئالدىدا خاۋارىج بولغان، ئەلى رەزىياللاھۇ تائالا، ئۇنىڭدىن باشقا بىر قانچە مۇشۇنداق خاۋارىج، راۋاپىز دېگەن پىرقىلار بولغان. لېكىن بۇلار ئۆزىنىڭكى ئېتىقادىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن تۇنجى قېتىم قانۇن بەكىتىپ، مانا ئۇسۇل بەكىتىپ، ئۇنى تەسىس قىلىپ ۋۇجۇدقا چىققان پىرقىنىڭ بىرىنچىسى مۇشۇ دەيدۇ. بىرىنچىسى مۇشۇ. مانا خىلاپنىڭكى قائىدىسىنى. نېمە خىلاپ؟ ئانداق بىر نەرسىگىكى ئۇنىڭغا زاھىرى سۈننە ۋە ئۇنىڭغا جامائەتۇ ساھابە رازىياللاھۇ تائالا ئەنھۇم ئەجمەئىن، ھەممىسى ئاللا رازىلىقى بولسۇن. مانا مۇشۇ ماڭغان، مانا ئەقىدە بابلىرىدا ماڭغان مۇشۇنىڭغا خىلاپ، قارشى تۇنجى قېتىم قانۇن بەكىتىپ تەسىس قىلىپ چىققان كىشىلەر مۇتەزىلە دەيدۇ. بۇ. مانا مۇشۇ شۇ كىشىلەر شۇ دەيدۇ. مانا زاھىرى سۈننە. سۈننەتنىڭكى زاھىرىغا ھەم شۇنىڭدەك ساھابىلەرنىڭكى ئاشۇ يولىغا، مانا ئەقىدە توغرىلىق تۇتقان بىر ساھابىنىڭ يولى بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆگىنىپ، شۇ يولنىڭكى ئۆزىگە تۇنجى قېتىم ئۇنىڭغا قارشى ھۇجۇم قىلىپ، چىقىدىغان پىكرى تەرەپتىن قائىدە ئۇسۇلنى بەكىتىپ، مانا قىلغان كىشىلەرنىڭكى بىرىنچىسى مۇشۇ دەيدۇ. تەسىس قىلغان كىشىنىڭ بىرىنچىسى. ئۇنىڭدىن باشقىلىرىمۇ بارتى. ئۇنىڭ باشقا ئۇنداققىچۇ ئىختىلاپ قىلغان قارشىلار بار. لېكىن مانىڭدىكىدەك مەن دەلىل قىلىپ، كىتاب يېزىپ، ئۇنىڭدىن ما دەلىل كەلتۈرۈپ، مەن مۇنداق بولسا مۇنداقمۇ دەپ، ئۇنى ئۇنداق قىلغان بىر كىشىلەرچۇ ئەمەستى. مانىچۇ رەسمىي دەلىل بەكىتىپ، ئەقىل مۇشۇنداق بولدى دەپ ئۇنى توختىتىپ، ئاندىن كېيىن بۇنى خەقنىڭ ئوتتۇرىغا يېيىپ، مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭ تۇنجىسى مۇشۇ دەيدۇ. مۇشۇ سۈننەتكە، ساھابىنىڭ ماڭغان يولىنىڭ تۇنجى قېتىم قارشى مانا ھۇجۇم قىلىپ، مانا خىلاپ قىلىپ ماڭغان كىشىنىڭ بىرىنچىسى مانا مۇشۇ دەيدۇ. مۇشۇنداق بولۇشى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى بۇ مۇتەزىلىنىڭكى مانا رەئىسى بولغان ۋاسىل ئىبن ئەتا، مانا بىر تەرەپ بولغان بۇ ئادەم ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مەجلىسىدىن سورۇندىچۇ بىر تەرەپچۇ بولغان. شۇ بولغان. مۇشۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئاشۇ سورۇندىن. ئەمدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ مانا تابىئىننىڭكى ئىچىدە چىققان. شۇ كاتتا بىر نېمە، مانا ساھابە، نېمە تابىئىن. ئاجايىپ كاتتا ئۇلۇغ. شۇ تابىئىننىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇر، ئەڭ تەقۋا، ئەڭ زاھىد، ئەڭ توغرا ئېتىقادنىڭ ئۆزىدە بولغان بىر ساھابە، نېمە تابىئىن دەپ قارايدۇ. چۈنكى بۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئاتىسىنىڭ ئۆزى كىم، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئازاد قىلغان بىر ئازادكار قۇلنىڭكى بالىسى ئىكەن. بۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئاپىسىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر بىر ئايالىنىڭكى ئازاد قىلغان بىر قۇلى ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ تارىخىي ھىجرەتنىڭ 12-يىلى تۇغۇلغان بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئۇممۇ سەلىمە، ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قۇچىقىدا بۇ بالا چوڭ بولىدىكەن. ئۇممۇ سەلىمىنىڭكى قۇچىقىدا بولغاندىن كېيىن ئۇ يىغلاپ كەتسە، ئاپىسى بىر يەرگە ئىش قىلىپ، دېدە نېمە بولغاندىن كېيىن. ئۇ يەر يىغلاپ كەتسە، بۇ ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا بۇنى ئېمدۈرىدىكەن، ئەمدۈرىدىكەن. مۇشۇ ئەمدۈرگەنلىك سەۋەبىدىن ساھابىنىڭ ئۆزىنى ھەسەن بەسرى رەھمەتۇللا ناھايىتى 70 دانە، ھەتتا 300 دانە ساھابە بىلەن ئاشۇ شەرق تەرەپتىكى ئۇرۇش، ئاشۇ ئوتتۇرا ئاسىيا دېگەن ئۇرۇشقا بىز قاتناشقانتۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە 300 دانە ساھابە بارتى دېگەن ئاشۇنداق رىۋايەت باركەن. يەنى بۇ زاتنىڭ ئۆزى ئاشۇنداق دەرىجىدە كاتتا بىر زات. مانا مۇشۇ زات شۇ چاغنىڭ ئۆزىدە ئىمامۇل، شۇ چاغدا ئىمامۇل ئۆلىما، ئىمامۇل مۇتتەقىن دەپ نام ئالغان، يەنى ئىمامۇل دەپ، ئىمام دەپ نام ئالغان ئەڭ مەشھۇر كىشىلەرنىڭ قاتارىدىن ئىكەن. شۇ ۋاقىتتا بۇ ئادەمنىڭ قولىدا ئوقۇيدىغان ناھايىتى جىق بالا باركەن. بالا بولۇپ شۇ چاغدا بۇ ھېلىقى مۇشۇ نېمىمۇ، مانا ۋاسىل ئاتامۇ شۇ ھەسەن بەسرىنىڭ شاگىرتى ئىكەن. شاگىرت بولۇپ تۇرغان ئۆزىنىڭ ئۇستازىغا قارشى ئاندىن بۆلۈنۈپ چىقىدىكەن. ئۇ مەجلىستىن چىقىدىكەن. چىقىشى مۇنداق بولىدۇ دەيدۇ. ۋە ئورۇنلاشتۇرىدۇ بۇ ئەتا بىن ۋاسىل. جەزمەن بىر ئادەمكى قىلسا ئۇ ئادەم گۇناھ كەبىرىنى مۇئمىن ئەمەس، يەنى كاپىرمۇچۇ ئەمەس. دېگەننى مۇقىملاشتۇرۇپ، ئاندىن كېيىن سورۇننىڭ ئۆزى چىقىپ كېتىدۇ دەيدۇ. ۋە سابىت قىلىدۇ ئاندىن كېيىن بۇ مۇتەزىلىلەر مانا ئىككى مەنزىلنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىدۇ؟ مانا ئۇنى ئىسپات قىلىدۇ. يەنى كۇپۇر بىلەن ئىماننىڭ ئوتتۇرىسىدا بىر ئورۇن بار. شۇنىڭكى ئوتتۇرا بىر ئورۇن بار. ئۇ گۇناھ كەبىرە قىلغان ئادەمنى يا كاپىر دېمەيمىز، يا مۇئمىن دېمەيمىز دېگەن مۇشۇ گەپنى رەسمىي ئورۇنلاشتۇرۇپ، ئۇنى رەسمىي بەكىتىپ، ئۆزىنىڭ كاللىسىغا چۈشەندۈرۈپ، مانا بۇنىڭ بىلەن ئۇ يەردىن ئايرىلىپ كېتىدۇ دەيدۇ. ئايرىلىپ كەتكەندىن كېيىن شۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا دېدىكى، قەد ئىئتەزەلە ئەننا. مانا بۇ بىز ماڭغان يولنىڭكى ئۆزىدىن بىتەرەپ چاتناپ كەتتى بۇ ئادەم. چەتنەپ كەتتى، باشقا يەرگە كەتتى، دەپ ھەسەن بەسرى رەھمەتۇللا مۇشۇنداقچۇ ئاتاپتىكەن. شۇنىڭ بىلەن نېمە دەپ ئاتالدى شۇنىڭ بىلەن؟ ئاتالدى ئۇلار مۇتەزىلە. يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدىن، يولىدىن ۋە سورۇندىن بىتەرەپ پارچىلىپ چىقىپ، بىتەرەپ بولۇپ چىقىپ كەتكەن ئادەملەر، بۇ نېمىلەر ئۇ؟ قاچقۇنلار دەپ مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئاتاپتىكەن. ئىئتەزەلە دېگەن گەپ بىتەرەپ بولدى دېگەن گەپ. يەنى بىر يەردە قىڭغىرىشى تۇرۇۋالدى، ئايرىلىپ دېگەن گەپ بولدى. مۇشۇچە ئاتىلىپتىكەن. ۋە بۇلار ئاتايدۇ، ئۇلار ئۆزىنى تېخى ئەسھابۇل ئەدل ۋە تەۋھىد دەپ ئاتايدۇ. مانا دەپ ئاتايدىكەن. بىز تېخى ئادالەتنىڭ ئىگىلىرى، تەۋھىدنىڭ ئىگىلىرى تېخى بىز دەيدىكەن. مۇنداق ھازىرقى نېمىدە قۇرئانچىلار بىز قۇرئاننىڭ ئىگىسى، بىز قۇرئانچى دېگەندەك مۇشۇنداق دەپ ئاتايدىكەن. ئەمدى بۇلارنىڭكى نېمە ئۈچۈن ئەسھابۇل ئەدل دەيدۇ دېسە، ئەمدى ئۇنىڭكى ئۆزى مۇنداق. نېمىشقا ئۇنداق ئەسھابۇل ئەدل ۋە تەۋھىد دەيدۇ دېسە، ئۇلارنىڭكى دېگەنلىك جەھىتىدىن، قايىل بولغانلىق جەھىتىدىن، تائەت قىلغۇچىنىڭكى، لىقەۋلىھىم بىۋۇجۇبى ساۋابىل مۇتىئ. مانا تائەت ئىبادەت قىلغان ئادەمگە ساۋاب بېرىش ۋاجىپ. شۇنداق ئاسىي بولغان ئادەمگە ئازابلاش نېمە؟ ۋاجىپ كىمگە؟ ئاللا تائالاغا. مۇشۇنداق بولسا ئادىل بول دەيدۇ. نېمە ئۇ؟ ئىشلىسە، ئىشلىگەن قاراپ بىر مۇكاپات بېرىش. ئىشنىڭ ئۆزى ئوبدان بولسا، ئوبدانغا قاراپ ساۋاب بېرىش. ئەگەر ئەسكى بولغان بولسا، ئۇنىڭغا قاراپ جازالاپ، ئۇنى ئازابلاش. بۇ ئادالەت. بۇ نېمە؟ ئىنسان ھەممىسى دۇنيادا شۇ ھازىر ئېقىۋاتقان. كىم قىلسا، قانچىلىك قىلسا شۇنداق قىلىدۇ، قىلمىسا قىلمايدۇ دەپ ئادالەتنى مۇشۇ دەۋاتىدۇ. مۇشۇدا دېگەندىكىن، ھە، ئۇنداق بولغاندىكىن، قانداق بىر ئادەم ئاللاغا بويسۇنۇپ، مانا مۇشۇنداق قىلىدىكەن، جەزمەن ئۇ ئادەم كىشىنىڭ ئۆزى، مانا ئۇ كىشىنىڭ ئۆزى ئاشۇنداق ماڭىدىكەن، جەزمەن ئۇ كىشىنىڭ ئۆزىنى ئاللا تائالا جەننەتكە ئەكىرىشى كېرەك. ۋاجىپ كىرىش دەيدۇ. ئۇ، ئۇنىڭغا ئۇنىمىغان كىشىنىڭ ئۆزى جەزمەن نېمە ئۇ؟ دوزاخقا كىرىش ۋاجىپ. بۇنى ئاللا تائالا جەزمەن ئەكىرىدۇ دەيدۇ. مانا بۇ بىلەن بىز نېمە بولدۇق؟ ئادىل بولدۇق بىز. كۆردۈڭمۇ، ئادالەتكە مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. شۇڭا بۇنىڭكى ئىنكار قىلىۋاتقىنى يەنە مۇشۇ، مانا، مۇنازىرىلىشىپ قالدۇققۇ. شۇ ۋاقىت مۇنازىرىلىشىپ قالدۇق. مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ قەبرىدە ئازاب يوق دەپ تۇرۇۋالغان ئەمدى. تۇرۇۋالغاندىن كېيىن بۇ نېمىشقا ئازاب يوق دېسە، بۇ قۇرئان ھەدىس، ھەدىس بار دېسەك، بۇ قانداق گەپ بۇ؟ ئاللا تائالا ئازابنى ئۆزى، ئۆزى يالغۇز قىيامەت دوزاخ ئەكىرىپ قىلىدىغان تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇ ئادەمنىڭ قەبرىنىڭ ئىچىدە يەنە ئاشۇ پەرىشتە ئەكىرىپ ئازابلاپ، مۇشۇنداق كۆيۈپ، نېمە قىلىپ، ئۇرۇپ، مۇشۇنداق قىلسا، ئۇنىڭدىن كېيىن يەنە دوزاخنىڭ ئۆزى كىرىپ قالسا، ئۇ چاغدا قىلسا قانداق ئادالەت بولىدۇ دېگەن. مۇشۇنداق ئىشلار. يەنى ھەر قانداق بىر ئادەم مۇئمىن بولىدىكەن، ياخشى ئىشلىق ناماز ئوقۇيدىكەن، جەزمەن، مانا ئۇنى نېمە ئۇ؟ جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە كىرىدۇ. كىرىش ۋاجىپ دەيدۇ. خاتا ئىش قىلىپ، مانا ئۇنىماي ئاشتاق قىلغان بولسا، دوزاخقا كىرىش ۋاجىپ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ مانا ئۇ ئىتائەت قىلغان، ياخشى ئىمان ئېيتىپ قالغان ئادەمنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭكى ياخشى ئىكەنلىكىنى ئەمەل بىلدۈرىدۇ. ئۇنىڭكى جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدۇ. لېكىن جەننەتكە كىرىشنىڭ ئۆزى، ئا ئادەم ياخشى ئىش قىلغان بولسىمۇ، ئاللانىڭكى رەھمىتى بىلەن، ئاللانىڭكى ئىلتىپاتى بىلەن، ئاللانىڭ ئىنئامى بىلەن، پەزلى بىلەن نېمە قىلىمىز؟ كىرىمىز دەيمىز. نېمە قىلىمىز ئۇنى؟ كىرىمىز دەيمىز. ئەگەر ئاللا تائالا مانا ئاشۇنداق قىلىپ تۇرۇپ ئۇنداق قىلىۋاتسا، ئۆزىنىڭكى ئادىل قىلغان بولىدۇ. دېمۇ، ئادىل قىلغان بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئۇ نېمە قىلىمىز؟ مۇشۇنداق ئېتىقادچۇ قىلىمىز. بۇنىڭكى ئۇنداق بولۇشى ئېتىقادچۇ قىلمايمىز ئەمدى. ئەمدى ۋە سۈپەتنى، سۈپەتى قەدىمىنى نېمە قىلىشتا؟ مانا نەپى قىلىشقا، مانا ئۇلارنى ئەسھابۇل ئەدل ۋە تەۋھىد دەپ ئاتالدى. ئۇلارنىڭكى مانا تائەت ئىبادەت قىلغان ئادەمنىڭكى ساۋاب بېرىشى ۋاجىپ. مانا ئاسىي بولغان ئادەم ئازابلاشى ۋاجىپ ئاللا تائالاغا دېگەنلىك جەھىتىدىن ئۇلارنى ئەسھابۇل ئەدل دېدى. ئەمدى ئەسھابۇل تەۋھىد دېيىشى نېمىشقا دېسە، مانا سۈپەتى قەدىمنى ئاللا تائالادىن نەپى قىلغانلىق جەھىتىدىن، نەپى يوق دېگەن بۇ سۆزى جەھىتىدىن ئۇلار ئۆزى نېمە دېدى ئۇنى؟ ئەسھابۇت تەۋھىد دېدى. ئاللا تائالانىڭ قەدىمىي سۈپەت بار. ئاللا تائالانىڭكى سۈپىتى ئىككى. بىرسى نېمە؟ قەدىمىي، يەنى زاتىي سۈپەت دەيمىز. يەنە بىرسى پېئلىي سۈپەت دەيمىز. مانا ئاللا تائالانىڭكى زاتىي سۈپەتنىڭ ئۆزى زاتى بىلەن مۇتتەسىپكى زات بولغان ۋاقتىدا بىللە شۇ. ئۇ مانا زامان كەتمەيدۇ ئاللا تائالاغا. يا زاتى بىلەن بىر. ئۇ چاغدا ئۇ زاتىي سۈپەت قالغان مانا ئالتە ياكى يەتتە. بۇ ما كىتابنىڭ دېيىشىچە، بولمىسا ئۇنىڭغا قارىتا باشقا سۈپەتلەرچۇ بار يەنە، زاتىي سۈپەت. مانا ئاللا تائالا تىرىكتۇر، كۆرگۈچىدۇر، ئاڭلىغۇچىدۇر، بىلگۈچىدۇر، كۈچ يەتكۈچىدۇر. ئۇنىڭدىن كېيىن گەپ قىلالايدۇ. ھەم يەتتىنچىسى نېمە؟ مەشىئەت. خالىغان كىشى. خالىغان نېمە؟ سۈپەت، يەنى خالاش. مانا مۇشۇنداق بولغانلىق جەھەتتە بۇ قەدىمىي سۈپەت. بۇ قەدىمىي سۈپەت بۇلار نېمە قىلدى؟ ئۇنى ھەممىنى يوقىتىدۇ. ئەگەر ئاللا تائالا قەدىمىي دېگەندىكى زادى پېئلىي سۈپەتمۇ يوق قىلىۋاتىدۇ. دېگەندىكىن نېمىشقا بۇنداق قىلىۋاتىدۇ دېسە، ئاللا تائالا بىر دېمىسە بولمايدۇ. بىر دېمەي ئۇنداق دەپ قويساق، ئۇ چاغدا شۇنداق بىر كۆرىدۇ، ئاڭلايدۇ، كۆرىدۇ، ئۇقىدۇ دېسەك، ئۇ چاغدا بىر بولماي قېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر بولمىغاندىكىن تەۋھىد بولمايدۇ. تەۋھىد بولمىغان شۇڭا بىز ئۇ سۈپەتنى ئىنكار قىلىمىز دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. دەيدۇ. بىر ۋەرەق قىپتۇ. ئاندىن كېيىن جەزمەن تېخى مۇشۇنىڭ بىلەن قالماي، جەزمەن ئۇلار چېكىدىن ئېشىپ كەتتى، ئىلىم كالامدىچۇ چېكىدىن ئېشىپ كەتتى دەيدۇ. مانا توختاپ قالمىدى دەيدۇ. بۇنىڭ بىلەن توختاپ قالماي، بۇلار ئېسىلدى، ئۇلار پەيلاسوپلارنىڭكى ئېتىكىچۇ ئېسىلدى. نېمىدە؟ ئۇسۇل، يەنى ئەقىدە مەسىلىسىنىڭ كۆپىنچىسىدە پەلسەپەنىڭكى ئېتىكىچۇ ئېسىلىۋالدى. ئېسىلدى. مانا ئۇسۇل، يەنى ئەقىدە ۋە ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مانا پەيلاسوپلارنىڭكى ئېتىككە نېمە قىلىۋالدى؟ ئېسىلىپ، ئاشۇنىڭكى ئېتىقادى بويىچە مانا ئېتىقادنىڭ ئۆزىدە مانا ئىماننىڭ ئۆزى شۇنداقچۇ دېدى. شۇنداق ئەھكامنىمۇ شۇنداق دېدى بۇلار. ئەھكامنىڭ ئۆزىنىمۇ ئاشۇ پەلسەپە بولغان، ئاشۇ كىشىلەرنىڭكى ئاشۇ ئېتىقادى بولغان گەپنىڭ ئۆزى قىلغىنىنى كۆرۈپ، ھە، مانداقكەن دەپ، بۇنىڭچۇ ئاشۇ دەرىجىگە بېرىپ كەتتى دەيدۇ. بۇنىڭ ئۆزى ئالدىمىزدا قۇرئان بىلەن ھەدىس تۇرسا، مۇھەممەد ئەلەيھىسسالام تۇرسا، بۇنىڭغا مۇراجىئەت قىلماي، تېخى بۇنىڭغا توختاپ قالماي، ئۇلار مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئالدىدا ئۆتكەن پەيلاسوپ دەيدىغان، يۇنان پەيلاسوپىنىڭكى ئارىستوتالىس، ئەپلاتون دېگەن، مانا ئاشۇنىڭكى ئېتىقادىغا، ئۇلارنىڭكى قىلىقلىرىنى ئۆگىنىدىغان، ئاشۇنى ئاساس قىلىپ، ھەتتاكى ئاشۇنچۇ دىنچۇ دەپ كەتتى دەيدۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى. يېيىلىپ كەتتى، ئۇلارنىڭكى مەزھىپى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا يېيىلىپ كەتتى ئاندىن كېيىن. ھە، مۇشۇنداق قىلىدىكەنمىز، خەلق ئوتتۇرىدا ئومۇملىشىپ كەتتى شۇ ۋاقىت ئۆزىدە. مانا شۇ تارىخىي ھىجرەتنىڭ 133-يىلى بولغان بولسا، 98 يىل ھاكىمىيەتتە تۇرىدۇ. 41-يىلى مۇئاۋىيە رەزىياللاھۇ ئانھۇ ئۆزىنىڭ ھاكىمىيىتى قۇرىدۇ. يەنى ئۇمەييە خەلىپىلىكى. مانا ئۇمەييە 20 ياش، 20 يىل ئەتراپىدا ئۆلۈپ كېتىپ، ئوغلى بولۇپ، ئۇندىن بىر قانچە بولغاندىن كېيىن ئەتراپتا 88 يىل ئەتراپىدا ھاكىمىيەت سۈرىدۇ. ھاكىمىيەت سۈرگەن ۋاقتى 133-يىل، 130 نەچچىنچى يىل. شۇ چاغدا ئاخىرلىشىدۇ. ئاخىرلاشقاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇ پىرقە مەسىلىلەرنىڭ ئۆزى ناھايىتى بەك نېمە بولۇپ كەتكەن، ئۇ چاغدا ئەۋج ئېلىپ كەتكەن. شۇ چاغدا ئەۋج ئېلىپ كەتكەن. شۇنىڭغىچىلىك دېدى، مانا، ئۇلارنىڭكى مەزھىپى ئىنسانلارنىڭ ئوتتۇرىدا ئومۇملىشىپ كەتتى، شۇنىڭغىچىلىك دېدى. شەيخ ئەبۇل ھەسەن ئەشئەرى رەھىمەھۇللا ئۆزىنىڭ ئۇستازى بولغان ئەبى ئەلى جۇبائى. ئەبۇ ئەلى جۇبائى دېگەن يەنە شۇ مۇئتەزىلىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەڭ مەشھۇر ئۆلىمالىرىنىڭ قاتارىدىن. مۇئتەزىلىنىڭ. شۇ مۇئتەزىلىنىڭكى زامانىدا ئەبۇ ھەسەن ئەشئەرى رەھمەتۇللا ئەلەيھ ئۇ يەردە شاگىرت ئىكەن. شاگىرت بولغاندىكى شۇ ۋاقىتقىچىلىك، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىگىچىلىك، بۇ قانداق بولدى دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇلارنىڭ ئېتىقادى ھە دەپ ئاشۇنداق يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەت تۆپىسى چىققان بولسا، ئۇنى ئۇنىمىغاننى ئېسىپ، ئۆلتۈرۈپ، تۈرمىگە سولاپ، مانا مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. ئەمدى يەنە مانا دەرسنىڭ ئۆزى يەنە تۈگىمىگۈدەك ھازىر تۈگىتىۋاتىدۇ سەكىن. مۇشۇ نەرسە بولسۇن، ئەتە شۇ ئايەتنى ئوقۇساق بولىدىكەن. ثم إنهم توغلوا دېگەن گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.